بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. ۋەقە ۋە مۇلاھىزە پروگراممىمىزنىڭ 11-سانىنى كۆرۈشۈڭلارنى قىزغىن قارشى ئالىمىز. مەن ئابدۇللا يالقۇن. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، ھەممىڭلارغا مەلۇم بولغاندەك، پروگراممىمىز باشلانغان كۈندىن تا بۈگۈنكى كۈنگىچە، بۇ پروگراممىمىزدا ئاساسىي جەھەتتىن مىللىتىمىزگە ئالاقىدار بولغان ئەڭ مۇھىم كۈن تەرتىپتىكى جىددىي مەسىلىلەرنى، يۈز بەرگەن ئىشلارنى، شۇ ئىشنىڭكى مەيلى قايسى ساھەدە بولسۇن، مۇتەخەسسىسلىرىنى تەكلىپ قىلىپ، بۇنى ئانالىز قىلغان شەكىلدە سۆھبەت ئېلىپ بېرىپ كېلىۋاتىمىز. بۈگۈنمۇ تۇيۇقسىز ھالەتتە، ئەسلىدە بىر قانچە كۈن بۇرۇن ئېلان قىلدۇق، ئەمما لېكىن بۇ خەۋەر پۈتۈن شەرقىي تۈركىستان خەلقىنى بۈگۈن، تۈنۈگۈن ئېلان قىلىنغان بۇ قارار بىلەن ھەممە چوڭ بىر بۇرۇلۇش خاراكتېرلىك بىر ئىش بولغانلىقى ئۈچۈن، بۈگۈن جىددىي شەكىلدە ئېلاننى چۈشتىن كېيىنلا بېرىپ، كەچتە پروگراممىغا ئولتۇرۇپ، ھۇزۇرۇڭلاردا ئولتۇرۇپتىمىز. بۈگۈن ئىككى ئەزىز مېھمىنىم بار، ھەممىڭلارغا تونۇشلۇق بولغان. ئالدى بىلەن دوكتور ئەركىن ئەكرەم، ھاجەتتەپە، ئەنقەرە ھاجەتتەپە ئۇنىۋېرسىتېتى تارىخ فاكۇلتېتى ئوقۇتقۇچىسى، شۇنداقلا ئۇيغۇر تەتقىقات ئىنستىتۇتى رەئىسى، ئىستراتېگىيە مۇتەخەسسىسى دوكتور ئەركىن ئەكرەم ئەنقەرەدىن قاتنىشىدۇ. شۇنداقلا بىردەمدىن كېيىن يەنە بىر مېھمىنىمىز ئادۋوكات نۇرى تۈركەل ئەپەندى، ئامېرىكا خەلقئارا دىنىي ئەركىنلىك كومىتېتى كومىسسارى. بىردەمدىن كېيىن ئىنشائاللا يىغىندا بولۇپ قالغانلىقى ئۈچۈن پروگراممىمىز جەريانىدا قاتنىشىدۇ. بۈگۈن ئەمدى تېمىمىز ھەممىڭلارغا مەلۇم بولغاندەك، بۈگۈن پۈتۈن خەۋەرلەردە ھەر قايسىڭلار بىلدى دەپ قارايمەن. ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرى مايك پومپېيونىڭكى ئىمزاسى بىلەن شەرقىي تۈركىستان ئىسلام ھەرىكىتى بۇ تەشكىلاتنىڭكى تېررورلۇق تىزىملىكىدىن چىقىرىۋېتىلىش مەسىلىسى بولدى. بۇ بىر كۈن تەرتىپكە بومبىدەك چۈشكەن بولدى، بۇ كۈن تەرتىپتە جىددىي بىر شەكىلدە قىزىق نۇقتىغا ئايلانغان بولدى. 4-نويابىر كۈنى بولسا تۈركىيەدە ئەڭ يۈكسەك ئىستىشارە مەسلىھەت كېڭىشىدە تۈركىيەنىڭكى دۆلەتنىڭ ئەڭ يۇقىرى مۇھىم، دۆلەتنىڭ باشلىرى، دۆلەتنىڭ ئەڭ مۇھىم رەھبەرلىرى جىددىي يىغىنلارنى ئاچىدىغان بۇ كېڭەشتە شەرقىي تۈركىستان مەسىلىسى كۈن تەرتىپكە كەلگەن بولدى. ئەمدى بىز مۇشۇ ئىككى ئاساسىي تېمىنى تېما قىلغان شەكىلدە سۆھبەت ئېلىپ بارىمىز. ئالدى بىلەن دوكتور ئەركىن ئەكرەمگە پروگراممىغا قاتنىشىپ بەرگەنلىكى ئۈچۈن، مۇشۇ كەچ بولغاندا زىيارىتىمىزنى قوبۇل قىلغانلىقى ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمەن. ئالدى بىلەن رەھمەت سىزگە. مەنمۇ رەھمەت ئېيتىمەن. ئاللا رازى بولسۇن. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، پروگراممىمىز يۇتۇب ۋە فېيسبۇكتىن نەق مەيداندا تارقىتىلىۋاتىدۇ. ئېكران ئالدىدا چىقىپ تۇرۇۋاتقان نومۇرلار ئارقىلىق پروگراممىمىزغا ئالاقىدار ھەر قانداق پىكىر، تەكلىپ، سوئاللىرىڭلار بولسا سورىشىڭلارنى ئۈمىد قىلىمىز. شۇنداقلا كۆپلىگەن قېرىنداشلىرىمىزنىڭ پايدىلىنىشى ئۈچۈن ھەمبەھىرلەپ قويۇشنى ھەم ئۇنتۇمىغايسىلەر. ئۇنداق بولسا، دوكتور ئەركىن ئەكرەم، باشلاپ كەتسەك، ئالدى بىلەن تۈركىيەنىڭكى بۇ ئالىي مەسلىھەت كېڭىشىدە شەرقىي تۈركىستان مەسىلىسىنىڭ كۈن تەرتىپكە كېلىشى، ئەلۋەتتە، ئۇزۇندىن بۇيان پۈتۈن خەلقئارادىنمۇ تۈركىيەگە شەرقىي تۈركىستان مەسىلىسىگە يېتەرلىك دەرىجىدە ئىگە چىقمىغانلىقى، سۆز قىلمىغانلىقى ھەققىدە گەپلەر بولۇپ تۇرۇۋاتقانتى، خەلقىمىزمۇ كۈتۈۋاتقانتى. ئانچە-مۇنچە دۆلەتنىڭكى بۈگۈن ھاكىمىيەتتىكى پارتىيە گەپ قىلغان بىلەن مۇخالىپەت گەپ قىلىپ تۇرۇۋاتىدۇ، ھەممىمىز بىلگەندەك. گەپ قىلمىغانلىقى ھەققىدە ۋايساپ تۇرۇۋاتقان ئەمدى رەنجىشلەر دېگەندەك. بۇ ئەمدى 4-نويابىر كۈنى تىلغا ئېلىندى. ئالدى بىلەن بۇنىڭغا كىرىشتىن بۇرۇن، ئەمدى بۇ تۈركىيەدىكى ئالىي مەسلىھەت كېڭىشى قانداق ئورگان؟ بۇنى بىراز چۈشەندۈرۈۋېتىپ، ئاندىن كېيىن كىرسەك بۇنىڭ ئىچىگە. بۇ يەردە تىلغا ئېلىنىشىنىڭكى سەۋەبىنى. ئەسلىدە ھەر دۆلەتتە بۇنداق مېخانىزما بار. نورمالدا مۇشۇ مۇھىم بىر قارار ئالىدىغان ۋاقتىدا كېرەككەن بەزى مەلۇماتلارنى ئېلىش ئۈچۈن مۇشۇنداق يىغىنلارنى ئورۇنلاشتۇرىدۇ. بولۇپمۇ بەزى قىيىن مەسىلىلەر بولۇپ قالسا، مۇشۇنداق كېڭەيتىلگەن مەسلىھەتچىلەر گۇرۇپپىنى يىغىپ، ئۇلاردىن پىكىر ئېلىش ئۈچۈن. ئەمما پىكىر ئالغان ۋاقتىدا بەلكى ئۇ ۋاقتىدا قارار چىقماسلىقى مۇمكىن. چۈنكى نەتىجىدە يەنە ھۆكۈمەت ئۆزى قارار بېرىدۇ. ما مەسلىھەتچىلەرنىڭكى كۆز قارىشىنى، پىكىرلىرىنى ئېلىپ تۇرۇپ، دۆلەتنىڭكى باشقا مەسىلىلەر بىلەنمۇ باغلاپ تۇرۇپ، بۇنىڭدىن كېيىن ئورتاق بىر قارار ئالغىلى بولىدۇ. بۇنى مىسالغا 2015نىڭ 4-ئايدا مۇشۇنداق خىتاي مۇناسىۋىتى ھەققىدىمۇ مۇشۇنداق باشتا بىر مۇتەخەسسىسلەر بىر يىغىن ئېچىپ، ئۇنىڭدىن كېيىن ئۇ يەردە چىققان كۆز قاراشنى، ئۇنىڭدىن كېيىن مەسلىھەتچىلەر گۇرۇپپىغا سۇنۇپ، مەسلىھەتچىلەر گۇرۇپپا ئۇنىڭدىن كېيىن بۇ پىكىرلەرنى يادا خىتايغا قارىتا سىياسەتنى قانداق ئېلىپ بارىدىغانلىقىنى ئوتتۇرىغا قويغاندىن كېيىن، ھەممىمىز دىققەت قىلغاندەك، مۇشۇ 2015 7-ئايدىن ئېتىبارەن خىتاي بىلەن يېڭى بىر سىياسەت، يەنى يېڭى بىر يېقىنلىشىش سىياسەتنى ئىجرا قىلغىلى باشلىدى ۋە 4-ئايدىن 7-ئايغىچە 3 ئاي داۋام قىلدى. شۇنىڭغا بۇداقى مۇشۇ 11-ئاينىڭ 4-ىدە چىققان بۇ خەۋەردىنمۇ ھۆكۈمەت قانداق بىر سىياسەت ئېلىپ بارىدۇ، ئۇنىمۇ بەلكى ئالدىمىزدىكى بىر نەچچە ئاينىڭ ئىچىدە كۆرگىلى بولىدۇ دەپ ئويلايمەن. خوش. ئەمدى نۆۋەتتە نورمالدا تۈركىيەنىڭ مۇشۇ يۈكسەك ئىستىشارە كۇرۇلى، يەنى ئالىي مەسلىھەت كېڭىشى، يەنى دۆلەتنىڭ ئەڭ مۇھىم، دۆلەتنىڭ ئەڭ بېشىدىكى مۇھىم ئادەملەر، يەنى ناھايىتى زىل مەسىلىلەرنى پاراڭلىشىدىغان، مەيلى ئۇرۇش مەسىلىلىرى بولۇپ قالسۇن، باشقا ئەتراپتىكى. يەنى بۇ تۈركىيەنىڭكى، مەسىلەن، بۈيۈك مىللەت مەجلىسىدە پاراڭلاشقان مەسىلىلەردىنمۇ مۇھىم مەسىلىلەرنى پاراڭلىشىدىغان ئورگانغۇ دەيمەن بۇ. تەبىئىي، بۇ ھۆكۈمەتنىڭ ئۆز ئالدىغا مۇشۇ قانۇننىڭ بەرگەن ھوقۇقى ئەتراپىدا ئۆزى ئالالايدىغان بىر قارار ئەمدى بۇ. مەجلىستە ئەمدى قانۇن چىقىدۇ ئەمدى. قانۇن چىقسا، ئۇ قانۇنغا قاراپ ھەل قىلىش لازىم. مىسالغا، مەجلىستە خىتايغا قارىتا بىر سىياسەت بىلەن مۇناسىۋەتلىك بىر قارار ئالغان بولسا، ئەمدى ھۆكۈمەت ئۇنى مەجبۇرىي ئىجرا قىلىدۇ. خوش. پەقەت ھۆكۈمەتمۇ ئۆزىنىڭكى مۇشۇ بەرگەن ھوقۇق ئەتراپىدا ئالدىغىمۇ ئالالايدۇ. ئۇ ۋاقتىدا مەجلىس بىلەن ئالاقىسى بولمايدۇ ئەمدى. شۇڭلاشقا ئۆزئارا ئىچىدە بۇنداق بىر قارارنى ئالىدۇ. بۇداقىمۇ شەرقىي تۈركىستان ئۇيغۇر مەسىلىسىنىمۇ جىددىي قاراش كېرەك دېگەن بىر مەسىلە ئوتتۇرىغا قويۇلۇپتۇ. ۋە بۇنىڭغا قارىغان چاغدا شۇ خەلقئارادىكى بېسىم ۋە تۈركىيەنىڭ ئىچىدىكى بېسىم ھەم جەمئىيەتتىن كەلگەن، ھەم ماۋۇ مۇخالىپەتلەردىن، يەنى پارتىيەلەردىن كەلگەن بېسىملاردىن تۈپەيلى دەپ ئويلايمەن. ھەمدە بۇ ھۆكۈمەت نەدە بىر ئېزىلغان مۇسۇلمان بولسا، بىز ئەشەدە دېگەن بىر سىياسىتىمۇ بار. بۇ سىياسەتتىكىمۇ مۇۋاپىق بولۇش ئۈچۈن ھەمدە ئۇيغۇر مەسىلىسىنىمۇ يېڭىدىن بىر قارار ئېلىپ يادا سىياسەتنى يېڭىدىن كۆزدىن ئۆتكۈزۈش مەسىلىسى زۆرۈر بولۇپ قالغانلىقىنى كۆرەلەيمىز بۇ يەردە. بۇداقى مۇشۇ كېڭەشتە، مۇشۇ ئالىي مەسلىھەتچىلەرنىڭ كېڭىشىندە بۇنداق بىر مەسىلىنى ئوتتۇرىغا قويۇشى يەنە بىر مەسىلىنىمۇ ئايدىڭلىتىدۇ دەپ ئويلايمەن. چۈنكى تۈركىيەدە بولۇپمۇ مۇشۇ چوڭ پارتىيەلەرنىڭ ئارىسىدا ئۇيغۇر مەسىلىسى، شەرقىي تۈركىستان مەسىلىسى، ئامېرىكىنىڭ خىتايغا قارشى ئېلىپ بارغان سىياسەتنىڭكى بىر ۋاسىتىسى دەپ كۆرىدۇ. مەسىلىنى ئامېرىكا ئوينىتىۋاتىدۇ دەيدۇ. بۇنداق دېگەن ۋاقتىدا شەرقىي تۈركىستاندىكى بۇ زۇلۇملارنىڭ يوق بولغانلىقىنىمۇ ئىپادە قىلالايدۇ ھەمدە ھېلىقى مانانىمۇ چىقارغىلى بولىدۇ. ھەمدە بۇ ئۇيغۇر مەسىلىسى بىلەن مۇنداق ھىمايە قىلالمىغاچقا، شۇغۇللانمىغاچقا، بىر ۋىجدان ئازابىنىمۇ مۇنداق ياپقىلى بولىدۇ كى، مۇشۇنداق قىلىپ كەلدى ئەمدى. ئەمدى بۇداقى مۇشۇ يىغىندىن چىققان بىر قارارغا قارىغان چاغدا، بۇ ئۇيغۇر مەسىلىسىنى بىر جىددىي مەسىلىسى دەپ قاراشقا بىر مەجبۇر بولغاندەك تۇرىدۇ ئەمدى. خوش، خوش. مۇشۇ جاۋابىڭىزدىن دېگەندەك، سىز دېگەندەك مۇشۇ، ئەلۋەتتە بۇ يەردە ئەتراپتىكى سۈرىيە مەسىلىسى، لىۋىيە مەسىلىسى، يەمەندىكى ئۇرۇش، ھازىرقى قاراباغ، ئەزەربەيجاندىكى مەسىلە تىلغا ئېلىنىپ كېلىپ، مۇشۇ ھەم دوغۇ تۈركىستان، شەرقىي تۈركىستاندىكى بۇ مەسىلىنىڭكى خەلقئارالىق كۈچلەرنىڭ تىركىشىشىدىن ئايرىپ قارىغىلى بولمايدۇ دېگەن بىر جۈملە بار ئەمدى شۇ ئېلان قىلىنغان رەسمىي خەۋەرنىڭ ئىچىدە. بۇنى قانداق چۈشىنىمىز يەنى؟ بۇ نەچچە مانا بار. بىرسى، خەلقئارا مۇشۇنداق بىر ئويۇن ئويناۋاتىدۇ، ئۇيغۇرلارنى كوزۇر قىلىپ ئىشلىتىۋاتىدۇ. شۇنىڭغا بىز دىققەت قىلايلى دېگەن مانا چىقىدۇ. ئۇنىڭدىن باشقا، شەرقىي تۈركىستان مەسىلىسى خەلقئاراغا يېيىلىپ كەتتى. بىرلەشكەن دەۋلەتلەر تەشكىلاتىنىڭكى سىياسىي مەركەزگىمۇ ئولتۇردى ۋە دۇنيانى ئىككىگە بۆلدى. چۈنكى غەرب دەۋلەتلەر ۋە شەرق دەۋلەتلەر ئارىسىندىكى خىتاينى قوللاش ۋە ئۇيغۇرنى قوللاش دېگەندەك ئىككى خىل بۆلۈنۈشمۇ بولۇپ كەتتى. دۇنيانىڭ ئەڭ چوڭ دەۋلەتلەر مۇشۇ ئىشقا ئارىلىشىۋاتىدۇ. شۇنىڭغا بۇنداق بىر تەرەققىياتنى كۆرمەسلىكتىن كەلسەك، يەنى كۆرمەي داۋام قىلساق بولمايدۇ دېگەن مانامۇ چىقىدۇ. خوش، خوش. خوش، ئۇنداق بولسا، نېمىگە كىرسەك ئەمدى مۇشۇ، بۇ ئامېرىكىنىڭكى تاشقى ئىشلار مىنىستىرى مايك پومپېئونىڭكى ئىمزاسى بىلەن تېررورلۇق تىزىملىكىدىن چىقىرىۋېتىلگەن مۇشۇ شەرقىي تۈركىستان ئىسلام ھەرىكىتى تەشكىلاتىنىڭكى تېررورلۇق تەشكىلات تىزىملىكىدىن چىقىرىلىشى نېمىدىن دېرەك بېرىدۇ سىزچە؟ يىللاردىن بۇيان ئەمدى ئەسلىدە بۇ يىللاردىن بۇيان ھەتتا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى رەئىسىدىن تارتىپ، ئۇنىڭ كەينىدىن ھەتتا ئەركىن ئەمەتتىن تارتىپ ئۆتكەندىن مەسىلەنگە، شۇنىمۇ شۇ تەشكىلاتقا چەتتى. ئابدۇقادىر ياپچان بولسۇن، جامائەت ئەربابىمىز. پۈتۈن دادى سىرتتا تەشكىلات خىزمەت قىلىۋاتقان، ھەتتا ۋەتەندە بولۇۋاتقان بارلىق ئىشلارنى خىتاي يىللاردىن بۇيان ئاغزىغا تەگمەي داۋاملىق خەلقئارا سەھنىلەردە داۋاملىق بۇنى كوزىر قىلىپ، بۇنى ئىلگىرى سۈرۈپ تۇرۇپ، ۋەتەندە شۇ تاجاۋۇزچىلىقىنى ئېلىپ بېرىۋاتاتتى ئەمدى. ئەسلىدە بۇ 11 سېنتەبىر ۋەقەسىدىن كېيىن ئەمدى ئامېرىكا تېررور بىلەن ئۇرۇشىمىز دېگەن بىر سىياسەتنى بەلگىلىدى. خوش. بەلگىلىگەندىن كېيىن خىتاي بۇنىڭدىن پۇرسەت كۆردى. خىتاي باشتا مۇشۇ 96، 97گىچە مۇشۇ ئوتتۇرا ئاسىيادىكى ئۇيغۇرلارنىڭ كۈچىنى يوقىتىشقا تىرىشتى. 99غىچە بۇ ئىشنى ھەل قىلغاندەك بولدى ۋە شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىنىمۇ كېڭەيتىمىز ۋە رايوندىكى بىر مېخانىزما ھالىغا ئەكېلىمىز دەپ قارارمۇ ئالدى 99دا. 99دىن 2001گىچە تۈركىيەدىكى كۈچنى يوقىتىمىز دەپ تىرىشتى. ۋە بۇ يەردىمۇ ئانچە-مۇنچە بىر نەتىجە ئالدى. مىسالغا، ئۇ ۋاقتىدىكى مەسۇت يىلماز ھۆكۈمىتى بارتى. خوش. ئاللا ئۇنى رەھمەت ئەيلىسۇن ۋە ياتقان يېرى جەننەت بولسۇن دەيلى. ئۇنىڭ ھۆكۈمىتى ۋاقتىدىمۇ بىر مەخپىي بىر ھۆججەت چىقارغان. ئۇ ھۆججەتتىمۇ شەرقىي تۈركىستانلىقلارنىڭ داۋاسىنى تۈركىيەدە مەنئى قىلىش، چەكلەش، ھەرىكەت قىلالماسلىق. ئۇ ۋاقتىدا نۇرغۇن مۇشۇ تۈركىيەدە پائالىيەت قىلىۋاتقان ياشلارمۇ ھەممىسى غەربكە قاراپ ماڭغانتى. ئۇ ۋاقتىدا ھەممىمىز بىلىمىز. ۋە 2000 يىلىدا، 99دا ئۇ ۋاقتىدىكى خىتاي مەجلىس رەئىسى لى پېڭ تۈركىيە زىيارەت كەلدى، بۇنى تىلغا ئالغان بولدى. 2000 يىلىدا بۇ باش مىنىستىر جۇ رۇڭجى كەلدى. بۇنىڭغىمۇ ناھايىتى ۋاقتىدا ئۈچ پارتىيەدىن تەشكىل تاپقان بىر ھۆكۈمەت بارتى. خىتايغىمۇ بىر يېقىملىق بىر سىياسەت كۆرسەتتى. ئەمما ئۇ ۋاقتىدىكى باش مىنىستىر ئەجېۋىت تېررورغا ئارىلاشقانلارنى بىز تېررورىست دەيمىز، ئارىلاشمىغانلارنى بىز تېررورىست دېيەلمەيمىز دەپ، تۈركىيەدىكى ئۇيغۇرلارغا بىر چەتتىن دېگەن چاغدا ساھىب چىققان بولدى. ئۇنىڭدىن كېيىن بۇ 2001، 2002دە خىتاينىڭكى رەئىسى جياڭ زېمىنمۇ كەلدى. كەلگەندىن كېيىن ئىككى تەرەپنىڭكى مۇناسىۋەت ناھايىتى يېقىنلاشقا باشلىدى 2001گىچە. 11 سېنتەبىر ۋەقەسى چىققاندىن كېيىن، ئەبەي مەن دېگەندەك، خىتاي بۇنى پۇرسەت بىلدى ۋە ئۈچىنچى قەدەمدە غەرب دۇنياسىدا ئۇيغۇرلارنىڭكى پائالىيىتىنى جىمىقتۇرماقچىدى. پەقەت بۇ قەدەمدە ئۇزۇن مۇددەتتە دېگەن چاغدا خاتا دەسسەپ قالدى. خوش. چۈنكى بۇ ئوتتۇرا ئاسىيا ئەمەس، بۇ يەر تۈركىيە ئەمەس ئەمدى غەرب دۆلىتى. شۇنىڭ بىلەن مۇشۇ 11 سېنتەبىرنىڭكى كېيىنكى ئاشۇ بىر ئاينىڭ ئىچىدە ھەم ئۇيغۇرلارنى تېررورىست دېدى، ھەمدە مۇشۇ پائالىيەت قىلىۋاتقانلارنىمۇ ھەممىسىنى تىزىملىق چىقىرىپ، تېخى بىرىنچى قەدەملىك، ئىككىنچى قەدەملىك، ئۈچىنچى قەدەملىك دېگەندەك تىزىملىقلارنى چىقىرىپ، كۆرۈنگەن ئادەملەرنى ھەممىسىنى تېررورىستكە باغلىدى. پائالىيەت قىلىۋاتقان تەشكىلاتلارنىمۇ خەلقئارا تېررور تەشكىلاتى دەپ ئېلان قىلدى. بۇمۇ يەتمىگەندەك، تىبەتلىكلەرنىمۇ تېررورىست دېدى، تايۋاننىمۇ تېررورىست دېدى. ئاڭغىچە غەرب دۆلەتلەرنىڭكى بېسىمىدىن تۈپەيلى تايۋان ۋە تىبەتنى تېررورىست دېيىشتىن بىراز ۋاز كەچتى. ئۇنىڭدىن كېيىن شۇ ئۇيغۇرلارغا ۋە شەرقىي تۈركىستانلىقلارغا قارىتا بۇ سىياسەتنى ئېلىپ باردى. يەنە مۇشۇ جەرياندا مۇشۇ قىرغىزىستانچى دۆلەتلەرنىڭ تەكلىپى بىلەن ھازىرنىڭكى تېمىمىز بولغان شەرقىي تۈركىستان ئىسلام ھەرىكىتى تەشكىلاتىنى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭكى تېررور تىزىملىقىغا ئالغۇزدى ئەمدى. ئامېرىكىمۇ ئۆزىنىڭكى تېررور بىلەن كۈرەش قىلىش تىزىملىقىدا، يەنى تەشكىلاتلار تىزىملىقىدىمۇ بۇ تەشكىلاتنى ئالغان بولدى. خوش. ۋە 2003قە كەلگەن چاغدا بۇ تەشكىلات تاقىلدى. تاقىلغاندىن كېيىن 2014تىن ئېتىبارەن ئامېرىكا بۇ تەشكىلاتنى تىزىملىقتىن چىقىرىۋېتىشقا تىرىشتى. بىرىنچى قەدەمدە، مىسالغا، ئامېرىكىنىڭ تاشقى ئىشلار مىنىستىرلىقىنىڭكى چىقىرىۋاتقان، يىلدا بىر چىقىرىدىغان تېررور بىلەن كۈرەش قىلىش دوكلاتى دېگەن بىر دوكلات بار. خوش. ھەر دۆلەتلەردە تېررورىزم بىلەن قانداق كۈرەش قىلىۋاتقانلىقىنى دوكلات قىلىپ يازىدىغان بىر دوكلات. بۇ دوكلاتتا 2014تىن ئېتىبارەن شەرقىي تۈركىستان ئىسلام تەشكىلاتى دېگەن بۇ، ئىسلام ھەرىكىتى دېگەن بۇ تەشكىلاتنى تىزىملىقتىن چىقىرىۋەتتى. چۈنكى بۇ تەشكىلات يوق، بۇ تەشكىلاتنى تىلغا ئېلىشنىڭ ھاجەت يوق دەپ. ئەمما خىتاي باشتا مۇشۇ تەشكىلاتنى دەپ تۇرۇپ ۋە بۇ تەشكىلاتنىڭ ئىسمىنى ئۆزىچە شەرقىي تۈركىستانچىلار دەپ، دۇڭتۇ دەپ ئىسىم قويۇپ، ئەسلىندە لى پېڭ 99دا قويغانتى بۇنى. قويغاندىن كېيىن پۈتۈن مۇشۇ مەيلى سىياسىي پائالىيەت ئېلىپ بارغان بولسۇن، مەيلى بۇ ئىنسان ھەقلىرى پائالىيىتىنى ئېلىپ بارغان بولسۇن، مەيلى مەدەنىيەت، كۈلتۈر پائالىيىتىنى ئېلىپ بارغان تەشكىلات بولسۇن، ھەممىسىنى مۇشۇ تەشكىلات، يەنى شەرقىي تۈركىستان ئىسلام ھەرىكىتى تەشكىلاتىنىڭ ئىسمى بىلەن باغلىدى ئەمدى. بۇ تېررور بولغاندىن كېيىن قالغان تەشكىلاتلارمۇ بۇ تېررور تەشكىلاتى بىلەن مۇناسىۋىتى بار دېدى. خوش. ۋە بار دېگەننى ئۆزى دەۋاتىدۇ. يەنى دەلىللەرنى كۆرسىتىپ تۇرۇپ دېيەلمىدى. ھەتتا مۇشۇ تەشكىلاتنىڭ بېشىدىكىلەرنىمۇ ئاشۇ ئىسلام ھەرىكەت، شەرقىي تۈركىستان ئىسلام ھەرىكىتى تەشكىلاتىغا باغلاپ، مۇنداق مۇناسىۋىتى بار، ئانداق مۇناسىۋىتى بار دېگەنلەر ھەممىسى ئۆزىنىڭكى توقۇغان گەپلەر ئەمدى. مىسالغا، قۇرۇلتاينىڭكى رەئىسى دولقۇننى ئېلىپ ئالساق، بۇنى ھەم مۇشۇ خەلقئارا ساقچى ئىدارىغا، يەنى ئىنتەرپولغىمۇ ئەرز قىلغان. ئىنتەرپول ھەمدە بۇنى تەكشۈرۈش لازىم. تەكشۈرگەندە بۇ گېرمانىيەدە ياشاۋاتقاندىكىن گېرمان ئىچكى ئىشلار مىنىستىرلىقى بۇنى تەكشۈرەيدۇ. خىتاينىڭ دېگەن پالانچى چىسلادا، پالانچى يىلدا مانداق سۇيىقەست قىلغان، مانداق بۇلىغان، ماشىنا بۇلىغان، پۇل بۇلىغان، مانداق سۇيىقەست ئىشلارغا ئارىلاشقان دېگەن چىسلالىرى ئۇ نېمىدە، ئاقسۇدا ياكى ئۈرۈمچىدە ئەمەس. ئۇ تۈركىيەدىكى ۋاقتى. خوش. ھەمدە بۇ بەزى نەرسىلەر بۇ گېرمانىيەگە كىرىپ بولغاندىن كېيىن مۇشۇنداق ئىشلارنى قىلدى دەپ يېزىپتۇ. گېرمان ھەيئىتى شەرقىي تۈركىستانغىمۇ بېرىپ تەكشۈردى. تەكشۈرۈپ كەلگەندىن كېيىن بىر قارار چىقتى، بۇنداق ئىش يوق دەپ. خوش. دەلىللەر يېتەرسىز دەپچۇ. دەلىللەر يەتمەيدۇ دەپ. ئۇنىڭدىن كېيىن بۇ ئىنتەرپولغا مۇراجىئەت قىلغاندىن كېيىن، ئىنتەرپولمۇ نەچچە يىل ئەۋۋەل بىلىسىلەر، ئىنتەرپولدىن تىزىملىقتىنمۇ چىقىرىۋەتتى دولقۇننى. يەنە بۇ تۈركىيەدىمۇ ئوخشاشلا، مىسالغا، 17 ئادەمنىڭكى تىزىملىقىنى تۈركىيەگە تاپشۇرۇپ، بۇلار تېررورىست، مۇشۇنىڭغا بىر تەدبىر ئېلىڭلار ياكى قايتۇرۇپ بېرىڭلار دېگەن تەلەپلىرى بار. تۈركىيەمۇ تەكشۈرەيدۇ دەپ. تەكشۈرگەندىن كېيىن بۇ ئادەملەرمۇ خىتاينىڭ دېگەن ئۇ ئىشلارنى قىلىش ئۈچۈن ئاشۇ چىسلادا، ئاشۇ يىللاردا پالانچە يەردە بولۇش لازىم. ئەمما ئۇنداق يەردە بولمىغاندىن كېيىن تۈركىيەمۇ مۇشۇ دەلىللەر يەتمەيدۇ دەپ بۇلارنىمۇ كۆپىنىمۇ سوتلىمىغان. بىر نەچچىسىنى سوتلىدى. سوتتىمۇ ئۇ نەرسە چىقمىدى ئەمدى. خىتاينىڭكى ئىددىئا قىلغان نەرسىمۇ ئوتتۇرىغا چىقمىدى ئەمدى. شۇنىڭغا خىتاي ئەمدى بۇ يەردە نېمە ئىش قىلىۋاتىدۇ دېگەن ۋاقتىدا بىر بەتنام چاپلاش، يەنى بىر جىنايەتنى چاپلاش، چاپلىغاندىن كېيىن قانداقلا بولمىسا ئىزى قالىدۇ دەپ، گەپ سۆز چۆچەك بولىدۇ دەپ ئاشۇ ئىشنى قىلىۋاتىدۇ. ھەمدە خەلقئارادا مۇنداق تېررور بىلەن كۈرەش قىلىش دېگەن بىر سىياسەت ئېقىمى بولغاندىن كېيىن، مۇشۇ ئېقىم بىلەن مۇشۇ تەشكىلاتلارنى ھەممىنى بىر تۇتاش يوقىتماقچىدى. ئەمما نۇرغۇن دۆلەتلەر بۇنىڭغا ئىشەندى. مۇشۇنداق ئوخشايدۇ دەپ، چۈنكى نۇرغۇن ماتېرىياللارنى خىتاي توقۇپ يازغان. ئەمدى توقۇغان خىتاي دېگەن بىر دۆلەت بۇنداق توقۇپ يازمايدۇ دەپ نۇرغۇن ئادەم ئەمدى خىتايغا ئىشىنىدۇ. خوش. ئەمما يىللار ئۆتكەنسېرى شەرقىي تۈركىستاندا مەيدانغا كەلگەن بۇ زۇلۇملار بارغانسېرى دۇنياغا ئىپشا بولۇۋاتىدۇ، يەنى كۆرۈنۈۋاتىدۇ، بىلىنىۋاتىدۇ. ئاخىرىدا شۇ ئىنسان ھەقلىرى تەشكىلاتلىرى بولۇپمۇ كېيىنكى مۇشۇ 10 يىلنىڭ ئىچىدە شەرقىي تۈركىستاندىكى زۇلۇملارنى ئاڭلىتىشقا باشلىدى. 2018گە كەلگەن چاغدا مۇشۇ جازا لاگېرى بىلەن بىرلىكتە دۇنيانىڭكى چوڭ ئىنسان ھەقلىرى تەشكىلاتلىرى راپور چىقىرىشقا باشلىدى. خوش. بۇ راپور چىقىرىش بىلەن ۋە بەزى ئۇيغۇرلار نېمە، خەلقئارا تەشكىلاتلىرى بۇنىمۇ ئۇ ياققا بۇ ياققا ئەرز قىلىپ، بىرلەشكەن دەۋلەتلەر تەشكىلاتىغىمۇ ئەرز قىلىپ، ئۇ يەردىكى يىغىنلارغا قاتنىشىپ، خىتاي بىلەن تاكاللىشىپ قىلغاندىن كېيىن، بىرلەشكەن دەۋلەتلەر تەشكىلاتىمۇ بۇ مەسىلىنى ئەمدى بىر ئايدىڭلاتمىساق بولمايدىكەن دەپ، ئۇنىڭدىن كېيىن مەخپىي ۋە مۇستەقىل تەتقىقاتچىلارنى شەرقىي تۈركىستانغا ئەۋەتكەن. ئۇلارمۇ تەكشۈرۈپ كەلگەندىن كېيىن بىر دوكلات تەييارلايدۇ. بۇ دوكلاتتا ئۇيغۇر تەشكىلاتلارنىڭ دېگەنلەردىنمۇ كۆپ ئېغىر مەسىلىلەرنىڭ بارلىقىنى ئوتتۇرىغا قويغاندىن كېيىن، بىرلەشكەن دەۋلەتلەر تەشكىلاتى ئەمدى خىتايدىن سورايدۇ، بۇ راستمۇ يالغانمۇ؟ ئەمما خىتاي بۇنى يالغان گەپ قىلدى، ئۇنداق نەرسە يوق دەپ تۇرۇۋالدى باشتا. ئۇ بىر يالغانچىلىق دۇنيانى ھەيران قىلغۇزدى، چۈنكى دەلىل-ئىسپاتلار ھەممىسى بار ئەمدى. كېيىن ئۇنىڭدىن كېيىن بۇنى بىر تېخنىك ئۆگىنىش ئۈچۈن، يەنى كەسپىي ئۆگىنىش ئۈچۈن بىر مەكتەپ دېدى. ئەگەردە كەسىپ ئۆگىنىش ئۈچۈن مەكتەپ دېسە، نورمال مەكتەپتىمۇ ئۆگەتكىلى بولىدۇ. ھەر دەۋلەتلەردە ئاشۇنداق تېخنىك ئۆگىتىدىغان مەكتەپلەر كۆپ بار. خوش. نېمە ئۈچۈن ئاشۇنداق تۈرمىگە سولىغاندەك ئۆگىتىدۇ دەپ خەقلەر گۇمان قىلىشقا باشلىدى. ئۇنىڭدىن كېيىن بۇ يەر دېگەننىڭ ھېلىقى يېتىپ قوپۇپ ئۆگىنىدىغان مەكتەپ دەپ باقتى. ئۇمۇ تۇتمىدى. يەنى خىتاينىڭ دېگەن گەپلىرى ھەممىسى يالغان بولغانلىقى ئوتتۇرىغا چىققاندىن كېيىن، بولۇپمۇ غەرب دەۋلەتلەر ئۇنىڭدىن كېيىن ئىشەنمەس بولدى خىتايغىچۇ. خوش. شۇنىڭ بىلەن بۇ ئۇيغۇر مەسىلىسى مۇشۇنداق بىر ئېغىر مەسىلىكەن، 21-ئەسىردە ئىنسان ۋە ئىنسانغا قارشى مۇشۇنداق زۇلۇم ئېلىپ بارامدۇ؟ بۇ قانداق دېگەن گەپ دېگەن بىر غەزەپ، بىر ۋىجدان، بىر نېمە، بىر چۈشەنچە. يەنى بۇ دېموكراتىيە، ئىنسان ھەقلىرى دېگەن بۇ قىممەت قاراشلىرىغا ساھىب بولغان ئادەملەرنىڭ بۇ چۈشەنچىلىرى بىلەن بىرلىكتە ئەمدى بۇ مەسىلە دۇنياغا تېشىلدى ۋە بىلىندى. شۇنىڭغا ئەمدى ئامېرىكا باشتا بولۇپ، ئۇيغۇرلارنى قوغداپ قېلىش ئۈچۈن ئاشۇ زۇلۇمدىن، مىسالغا، ئىنسان ھەقلىرى راپورىنى، نېمە، ئىنسان ھەقلىرى قانۇنىنى چىقاردى. خوش. ھازىر مۇشۇ 21-يۈزيىلدا قۇللۇق سىستېمىمۇ داۋام قىلىۋېتىپتۇ. بۇنىڭغا قارشىمۇ قانۇن چىقىرايلى دەپ چىقىرىۋاتىدۇ. چىقىشنىڭ ئالدىدا. ئۇنىڭدىن كېيىن ھازىر ئەمدى تەشكىلاتلار شەرقىي تۈركىستاننى بىر مۇستەملىكە رايون دېگەن ھالغا ئەكېلىشنى تىرىشىۋاتىدۇ. ئەگەردە بۇمۇ بىر مەجلىس قارارى ياكى سىياسىي ھۆكۈمەتنىڭ قارارى بولۇپ چىققان تەقدىردە، ئىشغال قىلىنغان مۇستەملىكە رايون بولسا، خەلقئارا قانۇندا نۇرغۇن قانۇنلار ۋە نۇرغۇن ماددىلەر بار. بۇ ماددىلەرگە تايىنىپ تۇرۇپ، مۇستەملىكە رايوننى قايتۇرۇپ بېرىش ۋە مۇستەملىكە ئاستىدىكى خەلقنى ئازاد قىلىش دەيدىغان تەلەپلەر بار. خوش. ئەگەردە مۇستەملىكە ھاكىمىيىتى بۇ تەلەپلەرگە ماقۇل دېمىگەن تەقدىردە، ئۇ ۋاقتىدا ئۇنىڭدىن كېيىن بۇنىڭغا قارشى قوراللىق كۈرەش ئېلىپ بارسىمۇ بولىدۇ دەيدىغان ماددا بار. خوش. شۇنىڭ بىلەن بۇنىڭغا تايىنىدىغان گەپ ئەمدى. ئەمدى بۇنىڭدىن باشقا ماۋۇ سويقىرىم مەسىلىسى بار، يەنى ئىرقىي قىرغىنچىلىق مەسىلىسى بار. بۇ بىر چەتتىن ماۋۇ ئىلمىي يولى بىلەن ھەل قىلىش، ماۋۇ ئۇيغۇر تەتقىقات ئىنستىتۇتى بۇلتۇر 4-ئايدىلا بۇنىڭ دوكلاتىنى تەييار قىلغان ئىلمىي يولدىن. ئۇنىڭدىن كېيىن سىياسىي جەھەتتىن بۇنى ھەل قىلىش. ھازىردىن باشلاپ نۇرغۇن دۆلەتلەردە سىياسىي جەھەتتىن بۇنى دېيىشكە باشلىدى. ئۇنىڭدىن كېيىن ھازىرقى لوندوندا قۇرۇلغان مۇستەقىل بىر ئۇيغۇرلار بىلەن مۇناسىۋەتلىك كوللېگىيەسى. مەھكىمە بار. ھە، بۇمۇ بىر ئىككى يىلنىڭ ئىچىدە بەلكى بىر نەتىجە ئالغىلى بولىدۇ. قانداق بىر قارار چىقىدۇ، ھازىرچە بىلمەيمىز، ئەمما مۇشۇ داۋام قىلىۋاتقان جەريان قارىغان چاغدا بۇ يەردىمۇ مۇشۇ ئىرقىي قىرغىنچىلىق قىلغانلىقىنى بىر قانۇن نەتىجىسى بىلەن ئېلان قىلىدىغاندەك تۇرىدۇ. ئەگەردە ئېلان قىلىپ قالسا، ئەبەقى مەن دېگەن ھەممىسى بىلەن بىرلىكتە خىتاي مۇشۇ 21-ئەسىردە مۇشۇ قۇللۇق سىستېمىنى داۋام قىلىۋاتقانلىقىنى، ئىرقىي قىرغىنچىلىق قىلىۋاتقانلىقىنى ۋە مۇستەملىكە رايوندا زۇلۇم سىياسەتنى ئېلىپ بارغانلىقىنى ئوتتۇرىغا قويغان بولىدۇ. بۇلار ھەممىسى يىغىلىپ نەگە بارىدۇ دېگەندە، خەلقئارا كۈچ ۋە ياكى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ نامىدا شەرقىي تۈركىستاننى ئايرى بىر ھىمايە رايونغا ئايلاندۇرىدۇ ئەمدى. بۇنىڭغا تىرىشىش لازىم. تەشكىلاتلار. ئەگەردە ھىمايە ئاستىغا ئېلىنغاندىن كېيىن ئەمدى باشقا دەۋلەتلەر باشقۇرىدۇ دېگەن گەپ. ئۇ ۋاقتىدا ئۇنىڭدىن كېيىن شەرقىي تۈركىستانلىقلار بۇ زۇلۇمدىن ئاز بولسىمۇ يادا كۆپ بولسىمۇ يەنە بىر قۇتۇلغان بولىدۇ. بۇنى ئەمدى تىرىشماق يەتمەيدۇ. خەلقئارا ۋەزىيەتلەر ۋە خىتايمۇ بۇنىڭغا قاراپ تۇرمايدۇ. بۇنىڭغىمۇ قارشى چىقىدۇ. مۇشۇ ئالدىمىزدىكى 10-20 يىل ئىچىدە ھەممە نەرسە يەنى ئايدىڭلىنىدۇ دەپ كۆرىمەن. شۇنىڭغا ماڭا ئۇ ئامېرىكىنىڭكى تاشقى ئىشلار مىنىستىرلىقىنىڭكى چىقارغان بۇ قارار، مەنچە مۇشۇ يوللارنىڭ، مۇشۇ جەرياندىكى يوللارنى تەشكىل قىلغان مۇھىم بىر قەدەمنىڭ بىرى دەپ ئويلايمەن. كۆپ رەھمەت. ھەقىقەتەن دېگىنىڭىزدەك، يەنى تۈركىيەدىن مەسىلەن ئابدۇقادىر ياپچان ئاكىمىزغا بولسۇن، شۇنىڭغا خىتاينىڭكى چاپلىغان تۆھمەتلىرىنىڭ ئىچىدىمۇ ئەنە شۇنداق سىز دېگەندەك ئاساسسىز، شۇ تەشكىلاتقىمۇ چاتقان، مەسىلەن، ئابدۇقادىر ياپچان ئاكىمىزنىمۇ. يەنە ئەمدى دېگىنىڭىزدەك مۇشۇ بۈگۈن ئەمدى بۇ قارارنىڭكى ئېلىنىشى، ئانالىزچىلارنىڭ، مۇتەخەسسىسلەرنىڭ دەۋاتقىنىدەك، تاشقى ئىشلار مىنىستىرى مايك پومپېئونىڭكى بىۋاسىتە شۇ چىقىرىپ تاشلىدىم دېگەن شۇنىڭ يول يورۇقى بىلەن چىقارغان بۇ قارارنىڭكى، ئەلۋەتتە، خىتاي پروگراممىنىڭ ئاخىرىدا مەن خىتاينىڭكى بۇنىڭغا ناھايىتى جىددىي سەكرەپ بۈگۈن بايانات ئېلان قىلدى. بۇنىمۇ توختىلىمىز ھېلى. ئەمدى بۇنىڭكى قارارىمۇ بىرلەشكەن مىللەتلەر تەشكىلاتىنىڭكى، ئامېرىكىنىڭ بۇنى چىقىرىپ تاشلىشى، ئەلۋەتتە، ئالدىمىزدىكى نېمىدە، كۈنلەردە بىرلەشكەن مىللەتلەر تەشكىلاتىدىنمۇ چىقىرىپ تاشلىنىشىنى ئەپ كېلىشى مۇمكىن ئەمدى. ھەتتا مەن شۇنى ئېسىمدە بار، ئەمدى سىز خاتالاشمىغان بولسام، بۇنى يىللاردىن بۇيان، بىر قانچە يىلنىڭ ئالدىن سىز بىر لېكسىيەلىرىڭىزدە بۇ شەرقىي تۈركىستان، مۇشۇ خىتاي ھازىر داۋاملىق بۇنى دەۋاتقان بۇ تەشكىلاتنىڭكى تىزىملىكتىن چىقىرىۋېتىلگەنلىكى توغرىسىدا بىر گەپ قىلغانلىقىڭىز ئېسىمدە بار. مەن خاتا ئەسلەپ قالدىممۇ ياكى بۈگۈن يېڭىدىن بۇ ئەمدى رەسمىي بىر قارار بىلەن ئوتتۇرىغا چىققان بولدى؟ بۇ يىللار بۇرۇن چىقىرىۋېتىلمىگەنمۇ يەنى؟ ئەسلىدە چىقىرىۋەتكەن. ئەۋەل مەن دېگەندەك، 2004تىن ئېتىبارەن. بۇندىن 16 يىل ئەۋۋەل. ئۇ ۋاقتىدا بىرلەشكەن مىللەتلەر تەشكىلاتىدىن چىقىرىۋېتىلگەنمۇ؟ يوق، ھازىرغىچە بار تېخى. شۇنىڭغا بىرلەشكەن دەۋلەتلەر تەشكىلاتىنىڭ تىزىملىقىدىن چىقىرىۋېتىش ئۈچۈن بىر قانچە يول بار. بىرسى مۇشۇ بىرلەشكەن دەۋلەتلەر تەشكىلاتىغا ئەزا بولغان دەۋلەتلەر باشچىلىقىدا مۇشۇنى چىقىرىۋېتىڭلار دېگەن تەلەپنى قويۇش لازىم. ئىككىنچىسى، مۇشۇ بىر كۈچلۈك بىر ئاۋۇكات گۇرۇپپىنى تەشكىل قىلىپ، بۇ ئاۋۇكات گۇرۇپپىنىڭكى شىكايىتى بىلەن مۇشۇ بىرلەشكەن دەۋلەتلەر تەشكىلاتىنىڭ تىزىملىقىدىن چىقىرىۋېتىش. ئۈچىنچىسى، مۇشۇ شەرقىي تۈركىستان تەشكىلاتلىرى بىرلەشكەن دەۋلەتلەر تەشكىلاتىغا مۇراجىئەت قىلىپ، ئۇنى چىقىرىۋېتىشقا تىرىشماق لازىم. ھەتتا بۇ ئۈچ كۈچ ھەممىسى بىرلىكتە ھەرىكەت قىلسا، تېخىمۇ بىر ئۈنۈملۈك بولىدۇ دەپ ئويلايمەن. چۈشەندىم. ئۇنداقتا، ئىككىنچى مېھمىنىمىز نۇرى تۈركەل ئەپەندىممۇ كىرگەن ئوخشايدۇ. ئەگەر ھازىر بولغاندىن كېيىن، ئېكرانغا ئالساق بولىدۇ. ئەمدى شۇ نەرسىنى سورىسام، دوكتور ئەركىن ئەكرەم، مۇشۇ ئەمدى بۇ قارارنىڭ بۈگۈنكىدەك، ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرىنىڭكى بۇ قارارنىڭكى، بۇ قارارنى ئېلان قىلىشى بۈگۈنكىدەك بىر جىددىي بىر، ئامېرىكىدا 3-نويابىردىن باشلاپ، 3-نويابىر ھەم سايلام بولدى. كىمنىڭ غەلىبە قىلىپ، كىمنىڭ ئۇتۇشىنى بىلمەيمىز. ناھايىتى زىل بىر ۋاقىتتا، 5-نويابىردا بۇنىڭكى ئېلان قىلىنىشى، مۇشۇنداق بىر زامانغا، مۇشۇنداق بىر ۋاقىتقا ئۇدۇل كېلىشى نېمىنى چۈشەندۈرىدۇ؟ ۋە بۇ قارار شەرقىي تۈركىستان دەۋاسىغا بۇنىڭدىكى مۇشۇ قانداق تەسىر كۆرسىتىدۇ سىزچە؟ ئەمدى بۇنى ئېلان قىلغاندىن كېيىن، قايسى تەشكىلات، قايسى تەشكىلات دېگەنلەرنى بىلەلەيدىغان ھالغا كېلىدۇ. يوق تەشكىلاتنى بار قىلىپ كۆرسەتكەن ۋەزىيەتمۇ ئۆزگىرىدۇ دەپ ئويلايمەن. مىسالغا، تۈركىيە بىلەن ماۋۇ ئەنگلىيە، ئەنگلىيە 2016دا، تۈركىيە 2017دە مۇشۇ ئىسلام، نېمە، شەرقىي تۈركىستان ئىسلام ھەرىكىتىنى تېررور تەشكىلاتى دەپ ئېلان قىلىپ بەردى ئەمدى. ئەنگلىيەغۇ ھېلىقى 10 يىل ئالتۇن دەۋرى دېگەننى كۆرسەتمەك ئۈچۈن، يەنى ئەنگلىيە بىلەن خىتاينىڭ ئارىسىدا بىر ئالتۇن دەۋرىنى ئۆتەۋاتىدۇ دېگەننى قىلىش، يەنى ئۇنى كۈچ، نېمىنى، يېقىنلىقنى كۆرسىتىش ئۈچۈن ئۇنى دېدى. تۈركىيەمۇ 2017دىمۇ خىتاي بىلەن بىر يېقىنلىق سىياسىتى بىلەن بىرلىكتە بۇنى دېدى. ئەمما تۈركىيەنىڭ باشقا بىر كۈتۈشىمۇ بار. بىز بۇ تەشكىلاتنى تېررور تەشكىلاتى دەپ بەرسەك، بۇنىڭدىن كېيىن خىتايمۇ PKKنى تېررور تەشكىلاتى دەپ بەرسە دەپ كۈتكەن. ئەمما بۇ كۈتۈشمۇ بولمىدى. ھازىرغىچە خىتاي تېخى PKKنى تېررور تەشكىلاتى دەپ باقمىدى. خوش. شۇنىڭغا بۇ جەھەتتە نۇرغۇن دۆلەتلەر بەلكى بۇنىڭدىن كېيىن بۇ تەشكىلاتنىڭ نامىنى باھانە قىلىپ، باشقا تەشكىلاتلارنىمۇ تېررور تەشكىلاتى دەپ كۆرمەيدىغان بىر ئەھۋال كېلىپ قېلىشى مۇمكىن. بۇ بىرىنچىسى. يەنى بۇ تەشكىلاتلارنىڭ نامىنى تۈزىتىش دېگەن بىر مەسىلە چىقىدۇ. ئىككىنچىسى، مۇشۇنىڭ بىلەن ئەبەي دېگەندەك، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ تىزىملىقىدىنمۇ چىقىرىۋېتىش ۋە چىقىرىۋەتكەندىن كېيىن، داۋا قىلىۋاتقان تەشكىلاتلار تېخىمۇ راھەت پائالىيەت قىلالايدىغان ھالغا كېلىدۇ. خوش. ئىككى، ئۈچ، ئوتتۇرا ئاسىيا بىلەن مۇناسىۋەتلىك. خىتاي مۇشۇ تەشكىلاتنىڭكى ئەھۋالىنى باھانە قىلىپ تۇرۇپ، ماۋۇ ئوتتۇرا ئاسىيادىكى دۆلەتلەر بىلەن ھەمكارلىقنى كۈچلەندۈردى. مۇشۇ تېررور بىلەن كۈرەش قىلىشنى ۋاسىتە قىلىپ، بىر پلاتفورما قىلىپ، بىر مۇنبەر قىلىپ، ئۇ دۆلەتلەرنى بۇ مۇنبەرگە باغلاشقا تىرىشتى. شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتى بىر مېخانىزماتى. بۇ مېخانىزمادا ئىككى مۇھىم ئىشى بار. بىرسى ئىقتىساد جەھەتتىن ھەمكارلىق، ئىككىنچىسى تېررورغا قارشى خەۋپسىزلىكنى قوغداش ۋە رايوننىڭكى خەۋپسىزلىكىنى قوغداش. خوش. ئەگەردە مۇشۇ تەشكىلاتنىڭ، يوق بىر تەشكىلاتنى بار قىلىپ، ئۇنىڭدىن كېيىن پۈتۈن تەشكىلات، ئوتتۇرا ئاسىيادىكى ئۇيغۇر تەشكىلاتلارنىمۇ تېررور تەشكىلاتى گۇماندارلىق قىلىپ ھالىغا ئەكېلىش، شۈبھە ھالىغا ئەكېلىش ئەھۋالىمۇ توختايدۇ بۇنىڭدىن كېيىن. خوش، ۋە خىتايمۇ ئەبەي ئوتتۇرا ئاسىيا دۆلەتلەرنى مۇشۇ مۇنبەرگە باغلاپ تۇرۇپ، يەنى مۇشۇ تېررورنى ۋاسىتە قىلىپ باغلايدىغان ئىشلارمۇ ئاجىزلايدۇ ۋە كەلگۈسىدىمۇ ئىشەنمەيدىغان بىر ھالغا كېلىدۇ. شۇنىڭغا بۇ ئۈچ جەھەتتىن دېگەن چاغدا بىر پايدىسى بار دەپ ئويلايمەن. خوش، خوش. كۆپ رەھمەت. مېھمىنىمىز ئادۋوكات نۇرى تۈركەل ئەپەندىم، ئامېرىكا خەلقئارا دىنىي ئەركىنلىك كومىتېتى كومىسسارى، پروگراممىمىزغا قېتىلدى. كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. خوش كەلدىڭىز. رەھمەت سىزگىمۇ، بىراز كەچ قالدىم، كەچۈرىسىلەر. ئاللا رازى بولسۇن، ھېچقىسى يوق. ئەمدى سىز تېخى پروگراممىمىزدا ئامېرىكا، بولۇپمۇ شۇ ئىسلام ھەرىكىتى تەشكىلاتىنىڭكى، شەرقىي تۈركىستان ئىسلام ھەرىكىتى تەشكىلاتىنىڭكى بۇ تېررورلۇق تىزىملىكىدىن چىقىرىۋېتىلىش مەسىلىسىنى تېخى ئەمدى كىرگەنتۇق. سىزمۇ جىق كېچىكىپ قالمىدىڭىز تېخى. ئەمدى سىزنىڭكىنىمۇ ئەمدى سىز مۇشۇ قارار ئېلىنغان مەركەزدە، ئامېرىكىدا تۇرۇۋاتىسىز. بۇ ھەرىكەتنىڭكى، يەنى شەرقىي تۈركىستان ئىسلام ھەرىكىتىنىڭكى تېررورلۇق تەشكىلات تىزىملىكىدىن چىقىرىلىشى نېمىدىن دېرەك بېرىدۇ سىزگە؟ بۇ بىر ئىككى كۈنلۈك تىرىشچانلىقنىڭ نەتىجىسى ياكى تەشەببۇسنىڭ نەتىجىسى دەپ كۆرسەك بولمايدۇ بۇنى. بۇ قارارنىڭ خاتا قارارلىقىنى تەشۋىق قىلىۋاتقىنى ھازىر ھېسابتا 17-18 يىل بولۇپ قالدى. خوش. ئۆز ۋاقتىدا بۇش ھۆكۈمىتى بۇ قارارنى چىقارغان ۋاقتىدىلا، خىتاينىڭ سىياسەت تەرتىپىنى، مەنتىقىسىنى، ئاخىرقى نىشانىنى ۋە مۇشۇ ئاتالمىش تېررورىزمغا قارشى جەڭگى-جېدەلنى قانداق بۇرغىلايدىغانلىقىنى كۆرسىتىدىغان مۇتەخەسسىسلەر بۇ قارارنىڭ ناھايىتى بىر خاتا قارار بولغانلىقىنى تەكرار-تەكرار ئوتتۇرىغا قويغان، ئوخشىمىغان ئۇسۇللاردا. بۇنىڭدىن كېيىن بۇ بۇش دەۋرى تۈگەپ، ئوبامانىڭ دەۋرىگە كەلگەن چاغدا، بىز كونگرېستا بىر گۇۋاھلىق بىر يىغىن ئورۇنلاشتۇرغان گۇانتانامودىكى بالىلار توغرىسىدا. بۇنىڭدا مۇتەخەسسىسلەر شۇ شان رابېرتس، مەن ۋە باشقىلار گۇۋاھلىق بېرىپ، شۇ يەردىمۇ مۇشۇ قارار بېرىلمىگەن بولسا، بۇ ئافغانىستان، پاكىستان تۇتۇلغان ئۇيغۇرلارنىڭكى گۇانتاناموغا كەپ قېلىشىمۇ، خىتاي ھاكىمىيىتىنىڭكى گۇانتاناموغا بېرىپ بۇ ئۇيغۇرلارنى سوراق تارتىشى، ئائىلىسىگە بېسىم قىلىشىمۇ بولمىغان بولاتتى دېگەن نېمە بىلەن، ئەگەر شۇنداق قالپاق كىيدۈرمىگەن بولسا، بەلكىم ئۇ گۇانتانامودىكى ئۇيغۇر بالىلارنى قۇتۇلدۇرۇپ تېشىغا چىقارغاندىن باشقا، باشقىلارنىمۇ چىقىرىپ، بۇ تۈرمىنىڭ تاقىلىشىغا يول ئېچىلغان بولاتتى دېگەن مەۋقەدە بىر گۇۋاھلىق، 2 كۈنلۈك گۇۋاھلىق بېرىش يىغىنى ئورۇنلاشتۇرغانتۇق. خوش. شۇ ۋاقتىدىن تارتىپ بۇ قارارنى ئارقىغا ياندۇرۇشقا ھەر تۈرلۈك تەلەپ پىكىرلەر بولۇۋاتقان. ھەتتا شۇ ۋاقتىدىمۇ شۇ قارارنى چىقارغان مەزگىلدە ئامېرىكىنىڭ مۇئاۋىن تاشقى ئىشلار مىنىستىرى رىچارد ئارمىتېجنىڭكى ئاسىيا ئىشلىرىغا مەسئۇل، خىتايغا مەسئۇل مۇئاۋىن ياردەمچىسى تاشقى ئىشلار مىنىستىرى رەندى شرايبېرنى مۇشۇ سوئالغا ئوچۇقلۇق بېرىشقا كونگرېسنى زورلىغان. شۇ يەردە ئەمدى شۇ بىز يىللاردىن بېرى دەپ كېلىۋاتقان سۆز بويىچە ئىنگلىزچە strategic blunder دەيدۇ بۇنى. ئىستراتېگىيەلىك خاتالىق دېگەن گەپ. ئىستراتېگىيەلىك خاتالىقمۇ ئەمەسمۇ دېگەن چاغدا شۇ سورۇندا ئامېرىكىنىڭ كونگرېسلىق بارلىق بېرىش يىغىنىدا يېقىندا خىزمىتىدىن بېرىپ ئايرىلغان مۇئاۋىن دۆلەت مۇداپىئە مىنىستىرى خىزمىتىنى ئىشلىگەن رەندى شرايبېر شۇ ئىشنىڭ خاتالىقىنى شۇ يەردە ئېتىراپ قىلغان. نېمىشقا بۇ خاتالىق دەپ كۆرۈلىدۇ دېگەن ۋاقتىدا، ئۆز ۋاقتىدا بۇ قارار بېرىلگەن چاغدا قانداقتۇر بۇ ئاتالمىش شەرقىي تۈركىستان ئىسلامىك ھەرىكىتىنى ھېلىقى بىر خەلقئارالىق تېررور ھەرىكىتى، خىتايدىكى مۇقىمسىزلىقنىڭ، رايوندىكى مۇقىمسىزلىقنىڭ، ھەتتا خەلقئارادىكى مۇقىمسىزلىقنىڭكى سەۋەبى بولىدۇ دەپ، بۇنى مۇشۇنداق بىر قورقۇنچلۇق بىر شەكىلدە تەقدىم قىلغىنى ئۈچۈن، كېيىن ئۇ تەقدىم قىلغان ئۇ تەشەببۇسىنىڭ، ئۇ تاپشۇرغان ماتېرىياللىرىنىڭكى دەلىل جەھەتتىن يېتەرلىك بولماي، سىياسىي تۈس ئېلىپ كەتكەنلىكىنى ھېس قىلغان ئامېرىكا ھۆكۈمىتى بۇ designation نى، ھېلىقى نېمىسىنى تەكرار يېڭىلىمىغان. 2 يىلدا بىر يېڭىلايدىغان بىر ئېيتىۋاتتى، يېڭىلىمىغان. چۈنكى ئۇنى ئامېرىكىلىقلارنىڭ بىر ياخشى بىر نېمىسى بار، بۇ شۇ تاشقى سىياسەت، ئىچكى سىياسەت بولسۇن. بۇلار ئۆزىنىڭ خاتالىقىنى تونۇشتىن باشقا ھېلىقى ئوڭشاشقا ھەرىكەت قىلىدۇ. بۇنى ئىنگلىزچە self correcting ability دەيدۇ. بۇ كۆپىنچە دۆلەتلەردە يوق بۇنداق بىر خاراكتېر. بۇلار ھېلىقى خاتالىقىنى ئېتىراپ قىلىشتىن ھېلىقى باش تارتىدىغان بىر خەلق ئەمەس. ئاشۇنداق چوڭ ئىشتىمۇ 3000دىن ئارتۇق خەلقنىڭ بېشىغا تېررورىزمنىڭكى سەۋەبىدىن جېنىغا زامىن بولغان مۇشۇنداق بىر ئەھۋال ئاستىدىمۇ يەنە ئۆزىنىڭ خاتالىقىنى تونۇپ يېتىپ، شۇ ۋاقىتتىن باشلاپ شۇنى strategic blunder دەپ قوبۇل قىلىپ كەلگەن. ئەمدى بۇ ترامپ ھاكىمىيىتى سەھنىگە چىققاندىن كېيىن بۇ مەسىلە تېخىمۇ چوڭقۇرلىشىپ، چۈنكى ھازىرقى مۇشۇ جېنوسايد، ئۇيغۇر جېنوسايدىنىمۇ تېررورىزمغا قارشى ھەرىكەتنىڭكى ئاساسىي مەزمۇنى دەپ تەشۋىق قىلىپ، ھەتتا شۇ تەشۋىقاتى بىلەن دۇنيادىكى باشقا ئۆزىنىڭ خېرىدار دۆلەتلىرىنى ئىندەكلەندۈرۈپ، بەزى دۆلەتلەرنى سەن بۇنى مۇشۇنداق چۈشەنمىسەڭ، بىز سېنىڭ باشقا ئىچكى ئىشلىرىڭدا مۇنداق پالسىيە تۇتمايمىز، يا سەن تېررورىست دېگەن تەشكىلاتلارنى تېررورىست دېمەيمىز دېگەندەك سۈندىلەرنى، نەيرەڭلەرنى تۇتۇپ، بۇ دۇنيا جامائەتچىلىكىنىڭ ئىچىدە ھازىرغىچە تايمىقتۇرۇش شەكلىنىپ كېلىۋاتقان. مەسىلەن، بىز 2018-يىلى مۇشۇ دۇنيا مىقياسىدا تولا مەتبۇئاتلاردا ئۇيغۇرلار توغرىسىدا سۆھبەت بولمايۋاتقان بىر مەزگىلدە، BBC نىڭ ھارتوگتا بىر رېپورتاژ، ئىنتېرۋيۇ بېرىش پۇرسىتى بولغان. بۇ ئىنتېرۋيۇنى كۆرسىڭىزمۇ، كۆرگەنلەر بۇنى ھېس قىلغان بولۇشى مۇمكىن. سۆھبەتنىڭ 60 پىرسەنتى مۇشۇ تېررورىزم ھەققىدە. بۇ ئاشۇ ئاڭلىغان، ئىشەنگەن، كۆرگەن ئىنسان ئۇ تەشۋىقاتنى مۇشۇنىڭغا باغلىۋالغان بولغاچقا، ئەمدى بۇ گەرچە بىلىنمىگەن، ئاڭلانمىغان ياكى تونۇلمىغان بىر تەشكىلاتنى سىياسىي تۈس بىلەن، سىياسىي سەۋەب بىلەن، دىپلوماتىك بېسىم بىلەن بۇنداق ئەنگلىشى ئۇيغۇر خەلقىنىڭ بېشىغا مەنچە 18 يىل ياغى بىر زۇلمەتنى، ئاپەتنى كۆتۈرۈپ چىققان بىر ۋەقە. ئەمدى بۇنى بىر خاتالىقنى تەكرار، تەكرار، تەكرار تەشۋىشلەش بىلەن ئەمەس، چۈشەندۈرۈش بىلەن بىلدۈرۈش كېرەك. بۇ توغرىدا ئۇيغۇر تەشكىلاتلىرىدىن باشقا، ئۇيغۇر پائالىيەتچىلەردىن باشقا، بۇ مۇتەخەسسىسلەرنىڭ ئىچىدىمۇ غۇلغۇلا بار. مەسىلەن، شان رابېرت كىتاب يېزىپ، بۇنىڭغا مەخسۇس مەزمۇنلار بار مۇشۇ توغرۇلۇق. چۈنكى بۇ بېرىپ ئاشۇ تەشكىلاتقا قاتناشقان، ئاتالمىش شۇ تەشكىلاتقا قاتناشقان، شۇنىڭ بىلەن باغلانتىسى بار ئىنسانلارنى ئىنتېرۋيۇ قىلغان. ھەتتا ئۇ ھەسەن مەخسۇمنىڭ ئاسىيا رادىيوسىدا دېگەن سۆزى باركەن. ئۇلارنىمۇ نەقىل كەلتۈرۈپ، بۇ دۇنيادا بۇ ھېلىقى بىر تەھدىتلىك بىر، ئۇنچىلىك كۆرسىتىپ كەتكۈدەك سىستېمىلاشقان بىر تەشكىلات ئەمەسلىكىنى بۇ ئۇيغۇر بولمىغان شەخسلەرنىڭ ئارىسىدىمۇ، بولۇپمۇ شۇ ئىنگلىزچە national security establishment دەيمىز، national security circle. شۇ دۆلەت گۈۋەنلىك، دۆلەت بىخەتەرلىك ئىشلىرىنىڭ مۇتەخەسسىسلىرى، مەسلىھەتچىلەرنىڭ ئارىسىدا يىللاردىن بېرى داۋام قىلىۋاتقان بىر سۆھبەت تېمىسىنىڭ ئەمدى تۈنۈگۈن رەسمىيلەشكەن بىر ئېلانى چىقتى. ھەم بۇ ئارقا كۆرۈنۈش بېرىشنىڭ سەۋەبى، بۇ قانداقتۇر ھېلىقى، كۆپىنچە سوراۋاتىدۇ، نېمىشقا ئەمدى دەپ. نېمىشقا ئەمدى دېگەن گەپ چىققان بىر قارار بۇ. 10 يىلنىڭ ئالدىدا چىقىش، 15 يىلنىڭ ئالدىدا چىقىش كېرەك. چۈنكى بۇ زادىلا خاتا بولغاچقا، يىلدىن كېيىن يېڭىلىمىغان بۇ قارار. خوش. شۇڭا ئەمدى بۇ ئەنگلىيەنىڭكى ئامېرىكا بىر قانۇن تۈزۈم بىلەن داۋام قىلىدىغان، ئىش بېجىرىدىغان دۆلەت. بۇ رەسمىي ئەنگلىيەنىڭ نەرسىنى، ئىنگلىزچە revoke دەپ، بۇنى رەسمىي شۇ ھۆكۈمەتنىڭ ئارخىپىغا يەنە تەكرار ئەنگلىيە ئارقىلىق ئەپ كەت قىلىدىغان شۇنداق بىر قارارنى ئەمدى شۇ پومپېيونىڭ قولىدا بۇ ئىش ھېسابتا. ئەمدى پومپېيونىڭكى بۇنداق ئىشلاردا ئۆزى ئەسكەر. بۇ ئامېرىكىنىڭكى ۋېست پوينت دەيمىز، دۇنيادىكى ئەڭ مەشھۇر ئەسكىرىي ئوقۇلنىڭكى سىنىپنىڭ ئالدىدا مەكتەپ پۈتتۈرگەن بىر شەخس. ئۇنىڭدىن كېيىن ئۆزى CIAنىڭ دىرېكتورى بولغان ئادەم. ئامېرىكىنىڭ كونگرېستا كونگرېسمېن بولغان ئادەم. تىجارەتچى بولغان ئادەم. دۇنيادىكى ئەڭ مەشھۇر ھوقۇق فاكۇلتېتىدا دوكتور ئۇنۋانى ئالغان ئادەم. ئەمدى بۇنىڭكى قانۇنىي جەھەتتىن، سىياسىي جەھەتتىن، ئىستىخبارات جەھەتتىن، دۆلەت بىخەتەرلىك، ئەسكەرلىك، ھەممە جەھەتتە، ھەتتا كوممۇنىزم ئۆز ۋاقتىدا سوغۇق ئۇرۇش مەزگىلىدە گېرمانىيەدە ئەسكەر بولغان ئادەم. شۇڭا ئەمدى بۇ پومپېيونىڭ بۇ مەسىلىنى تونۇپ چۈشىنىشىنى مەن بەك ھەيران قالارلىق ئىش دەپمۇ كۆرمەيمەن. چۈنكى بۇ مۇشۇ ئىشنىڭ مۇتەخەسسىسى. خوش، خوش. ھەقىقەتەن، يا، پومپېيو توغرىسىدا بىراز گەپ قىلدىڭىز. بەلكىم، يەنى پومپېيوغا بۈگۈن خىتاي ھاكىمىيىتى ئەڭ ئۆچ ئادەمنىڭ بىرسى بولسا كېرەك ئەمدى. داۋاملىق خىتاينى ساراڭ قىلىپ سەكرىتىپ يۈرگەندىكىن. ئەمدى مۇشۇ قارارنىڭ باشقا بىر دۆلەتلەردە بۈگۈن ئەمدى ئويلايمىزكى، دۆلەت رەئىسى ئالمىشىدىغان بىر مۇھىم بىر سايلام بولۇۋاتقان، بۇنىڭ ھارپىسى ياكى ئالدى كەينىدە بۇنداق چوڭ باشقا تاشقى سىياسەتلەر بىلەن جىق ئىش يوق بولدى نورمالدا. بۈگۈنكىدەك مۇشۇنداق 5-نويابىردا سايلام تېخى بولۇپ، تېخى نەتىجىمۇ ئېلان قىلىنمىغان مۇشۇنداق بىر زىل ۋاقىتتا بۇ قارارنىڭ بۈگۈن ئېلان قىلىنىشىدىكى، سىز ئۇنىڭ بىر ئالاھىدە بىر سەۋەب بار دەپ قارامسىز بۇنىڭ، ئاندىن كېيىن بۇنىڭدىن كېيىنكى شەرقىي تۈركىستان دەۋاسىغىمۇ بۇ قارارنىڭكى قانداق تەسىرى بار دەپ قارايسىز؟ مەنچە بۇنىڭ بىر ھېلىقى، بۇنى بەك چوڭ سىياسەتكە ئارىلاشتۇرۇۋالساق بولمايدۇ. چۈنكى ئۇنى جامائەتچىلىك تونۇمايدۇ ھەم بىلىشىمۇ مۇمكىن ئەمەس. دۆلەتنىڭ ئىچىدە چوڭ قارارنى بەرگەن چاغدا، كۆپىنچە ۋاقىتتا ئۇنى سىرتقا ئاچقۇمايدۇ. چۈنكى خاتا تەسىر، خاتا بېشارەت، خاتا ئىنكاس چىقىپ قېلىشنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن. خوش، خوش. ئەمدى ھازىر بۈگۈن سايلام ئېلان قىلدى دېسە، خىتايغا ئۇرۇۋاتقان زەربىسىنىڭكى سىمۋولىنى كۆرسىتىپ، ئۈنۈمىنى، پرېزىدېنت ترامپنىڭكى ئىقتىدارىنى نامايان قىلىش ئۈچۈن قىلدى دېگەن گەپ چىقىپتۇ. ئۇ مەنچە مەنتىقسىز بىر گەپ. دېمىسىمۇ نۇرغۇن ئاغزىغا ئالغۇدەك نۇرغۇن ئىشلار بولدىغۇ مۇشۇ يىلنىڭ ئىچىدىلا. خوش. ئاندىن كېيىن بۇنى بەك يەنە ئۇ گەۋدىلەندۈرۈپ كېتىش ئامېرىكىنىڭ سىياسىتىگىمۇ ماس كەلمەيدۇ. ئامېرىكا ھۆكۈمىتى ھېچقاچان بىر دۆلەتكە تېررور ئارقىلىق سىياسىي مەسسېجىڭلارنى ئەۋەتىڭلار دېگەن مۇنداق بىر پوزىتسىيەدە تۇرۇۋاتقان ئەمەس، قىلمايدۇ. ئەمدى ھازىر بۇ مەزگىل بۇ ئۇيغۇرلارغا ياكى خىتايلارغا بۇ، ئوكەي، بۇنداق بولىدىغان بىر ئىش دېگەن مەسسېجنى بەرمەيدۇ. بۇ، بۇنداق چۈشەندۈرۈش خاتا. بۇ ھازىرغىچە بۇ تېررور بىلەن سىياسىي مەسساژنى، سىياسىي مەقسەتنى يەتكۈزۈپ، تېخى مۇۋەپپەقىيەت بولغان بىر ئەھۋال يوق. بۇ ۋاسىتە دۇنيانىڭ ھەممە مىقياسى، ھەممە يېرىدە ئەيىبلىنىۋاتقان ۋاسىتە. لېكىن بۇ يەردىكى مەسىلە بۇ، پومپېيو، بۇ ھازىرقى ھۆكۈمەتتىكى شەخسلەر بۇنى تونۇپ يەتتى دېگەندە، بۇ يەردىكى يىغىپ ئېيتساق، ئەسلىدىلا بۇ بىخەتەرلىك ياكى تەھدىت ئاساسىدا، دەلىللەر ئاساسىدا بېرىلگەن بىر قارار بولماستىن، سىياسىي تۈسى ئېغىر ۋە ئۇنى ۋاسىتە قىلىپ ئۇيغۇرلارنى قۇرىدىغان، دەپسەندە قىلىدىغان، قىرىدىغانغا ئىشلەتكەن ۋاسىتە دەپ تونۇغان ئۈچۈن بۇنى ئارقىغا ياندۇرۇپ بۇنداق پوزىتسىيە تۇتقان. ئامېرىكا ھۆكۈمىتىنىڭ بولۇپمۇ مۇشۇ 2 يىلدىن بېرى تۇتقان پوزىتسىيىسى بۇ، ئەسلىدە ئوبامانىڭ ۋاقتىدىن باشلانغان، 2015تە خىتايغا بارغان ۋاقتىدا شىنخۇا ئاگېنتلىقىنىڭ بىر نېمىسىگە يازما رېپورتاژ بېرىدۇ. شۇ ۋاقتىدا يېزىلغان مۇشۇ نېمىسىدە، ئەمدى ئامېرىكا ھۆكۈمىتى 5 يىلنىڭ ئالدىدىلا ئۇيغۇرلارنى دىنىي دەپسەندىلىككە مۇپتىلا قىلىش، ئۇيغۇرلارنىڭكى ئەركىنلىكىنى، ئىجتىمائىي، سىياسىي ھەق ھوقۇقىنى ئىسكەنجىگە ئېلىش، بەزى ئۇيغۇر شەخسلەرنى ئاشقۇنلۇق يولىغا زورلاۋاتىدۇ دېگەن يەكۈن چىقتى. ئامېرىكىنىڭ پوزىتسىيەسى شۇ. ھەممە ئىشنىڭ بىر سەۋەبى بار. توغرا. ئامېرىكا ھۆكۈمىتىنىڭكى بۇ، بۇنداق مەسىلىگە تۇتقان پوزىتسىيەسى مۇنداق ئىككى نۇقتىدىن كۆرۈش مۇمكىن. بىرىنچىدىن، ئامېرىكا ھۆكۈمىتى، مۇتەخەسسىسلەر، شەخسەن مەنمۇ شۇنداق، دىنىي قىرغىنچىلىقنى ئىنسانىيەتكە قارشى جىنايەت دەپ كۆرىمىز. ئۇنىڭدىن كېيىن دىنىي دەپسەندە، دىنىي سەۋەبلەر بىلەن قىرغىنچىلىقنى، ئېزىشنى جېنوسايدنىڭ دەسلەپكى باسقۇچى دەپ كۆرىمىز. خوش. ھەر قانداق يەردە دىننى سەۋەب قىلىپ، ھەر قانداق ھاكىمىيەت، ھۆكۈمەت بولسۇن، ھەتتا ئامېرىكا ھۆكۈمىتى بولسۇن، مەلۇم دىنىي مەزھەپنى، مەلۇم دىنىي شەخسنى نىشان قىلىپ، زەربە بەرگەن ۋاقىتتا يامان ئېچىنارلىق بىلەن تۈگەيدۇ. دۇنيادىكى شۇ ئىختىلاپلارنىڭ كۆپىنچىسى قارايدىغان بولساق، مۇشۇ دىنىي ئېزىشتىن. نېمە ئۈچۈن ھازىر ھۆكۈمەت بۇنچىلىك ئېتىبار بېرىدۇ دىنىي ئەركىنلىككە؟ دىنىي ئەركىنلىك ئەسلىدە بىر جەمئىيەتكە، بىر دۆلەتكە مۇقىملىق شەكىللەندۈرىدىغان بىر ۋاسىتە. ئەكسىچە، خىتاي ھاكىمىيىتى بۇنى مۇقىمسىزلىقنىڭ ئالامىتى دەپ كۆرۈپ، ھازىر قىرغىنچىلىق سىياسىتى ئۆتتى. خوش. بۇ جەھەتتە ئامېرىكا ھۆكۈمىتى ناھايىتى نارازى. ھازىرقى مۇشۇ قارارلىرى، دېيىلىۋاتقان گەپلەر، مۇشۇ ئۇيغۇرلارنىڭ دىنىي ئەركىنلىكى دېيىلىۋاتقان سەۋەبى، ئەسلىدە دىنىي ئەركىنلىك سەن ئىستىگەن مۇقىملىقنى ۋۇجۇدقا چىقىرىدۇ. ئەمما سەن بۇ دىنىي ئەركىنلىكنى دەپسەندە قىلىش، تۇغۇلغاندىن كېلىدىغان ئۆزىنىڭ ئەركىنلىكىنى دەپسەندە قىلىش، دىنغا ئىشىنىش ۋە ئىشەنمەسلىك ئەركىنلىكى. سەن ئۆزۈڭگە مۇقىمسىزلىق ئۇلىنى سېلىۋاتىسەن دېگەن مەيدان. خوش. شۇنىڭ ئۈچۈن بۇ نەرسىنى مۇنداق ئومۇمىي كۆز قاراش بويىچە قارايدىغان بولسا، ئامېرىكا ھۆكۈمىتىنى ھازىر ئەڭ ھۇزۇرسىز قىلىۋاتقان نەرسە شۇ تېررورىزمغا قارشى ۋە ھەتتا بۆلگۈنچىلىككە قارشى دېگەن شوئارنى قوللاش ئارقىلىق بۇ ئۇيغۇرلارنى قىرىۋاتىدۇ. ئۇيغۇرلارنى دەپسەندە قىلىۋاتىدۇ. كۆپ كۆپىدە يىرگىنگەن بابلارنى باشقىلار ئېچىپ، شۇ بابلارنى يىرىپ تاشلاۋەتكەن ئۆرنەكلەرنى ئېلىپ ئىشلىتىۋاتىدۇ. بۇنىڭغا ئامېرىكا ھۆكۈمىتى، ئامېرىكا ھۆكۈمىتىنىڭ خىزمەتچىلىرى، ئامېرىكا پارلامېنتى ناھايىتى كەسكىن، ناھايىتى روشەن پوزىتسىيەدە. كۆپ رەھمەت. ئەمدى دوكتور ئەركىن ئەكرەم، ئەمدى بۇ قارارنىڭ سىزچە ئەمدى شەرقىي تۈركىستاندا ئەمدى ھەممىمىزگە مەلۇم، بىز ئىشغال قىلىنغان تارىخىمىزدىن بۇيان ئۇيغۇر خەلقى ھېچبىر زامان خىتاي تاجاۋۇزچىلىرىنىڭكى بىزنىڭ زېمىنىمىزنى ئىشغال قىلىشىنى قوبۇل قىلىپ، بوپتۇ دەپ، ئۇنىڭغا بويۇن ئەگمىدى. مەيلى چوڭ-كىچىك، سىز نۇرغۇن لېكسىيەلىرىڭىزدە سۆزلىدىڭىز. تا، مەسىلەن، مانچىنچى يىلدىن مانچىنچى يىلغىچە مانچە مىڭ قېتىم، مەسىلەن، چوڭ-كىچىك ھەرىكەتلەر ئېلىپ بېرىلدى. ئاخىرقى 2016دىن بۇيان خىتاي ۋەھشىيلەرچە ئەمدى ھېچبىر قولىدىن بىر ئازراق بىر ئىش كېلىدىغان ياكى بىر خىتاينى مۇشتلىيالىغۇدەك ئىنسانلارنىڭ ھەممىسىنى قارا قويۇق ھەممىسىنى لاگېرلارغا تىقىپ، ئۇلارنى نۇرغۇن ئۆزگەرتىش ئۈچۈن قىلمىغىنى قالماي، بۈگۈنكى دۇنيا بىلىدىغان بۇ ۋەھشىيلىكنى ئىجرا قىلىۋاتىدۇ. ئەمدى بۇ قارار شەرقىي تۈركىستاندا بەلكى بۇنىڭدىن كېيىنمۇ بۇ دەۋر ئەلۋەتتە بۇ شەكىلدە مېڭىۋەرمەيدۇ. ئەمدى خىتايغا قارشى ھەرىكەتلەرنىڭ كۈچىيىشىگە سەۋەب بولامدۇ سىزچە؟ شەرقىي تۈركىستاندا مەيلى قانداق تۈردىكى بولسۇن. تەبىئىي بىر، ئاشۇنداق بىر تەرىپىمۇ بولىدۇ، ئەمما ئۇ مۇشۇ قاراردىن تۈپەيلى داۋا كۈچلىنىپ كېتىدۇ دېسەكمۇ، بىراز بۇ مەسىلىنى بىراز چوڭايتقان بولىمىز. خوش. بۇ يالغۇزلا ئەبەي نۇرى ئەپەندىمنىڭ دېگىنىدەك بىر خاتانى تۈزەتكەن بولدى. نۇرى ئەپەندىمنىڭكى ئەبەقى دېگەن گېپىگە، يەنى نۇرى ئەپەندىمنىڭكى سۆزىگە قوشۇمچە ئولاراق، توغرىلاش ئۈچۈن، توغرا تەرىپىنى كۈچلەندۈرۈش ئۈچۈن يەنە بىر مىسالنى بېرەي. بۇ ئامېرىكا ئەسلىندە ئاشۇ 11 سېنتەبىردىن كېيىن خىتاي بۇ شەرقىي تۈركىستانلىقلارنى شۇ تېررورغا باغلاش سىياسىتىندىن ھەمەن چۈشەندى. بۇ بىر خىتايغا بىر خاتا سىگنال بېرىپتىمىز، بۇنى تۈزىتىش لازىم دەپ، 2003-يىلى 2-ئايدا ئۆز ۋاقتىدىكى مۇشۇ تاشقى ئىشلار مىنىستىرىنىڭكى ياردەمچىسى دەيلى، لورنا كرېننېر دېگەن بىر ئادەم مەخسۇس شەرقىي تۈركىستانغا بېرىپ، بۇنى چۈشەندۈرۈشكە باردى. ۋە شۇنداقلا شىنجاڭ ئۇنىۋېرسىتېتىدا تېررورىزم ۋە ئىنسان ھەقلىرى دېگەن تېمىدا بىر دوكلاتمۇ بەردى. بۇ يەردە دېگەن گەپنىڭكى مەقسىتى، يەنى شەرقىي تۈركىستانلىقنىڭ ھەممىسى تېررورىست ئەمەس. يالغۇزلا بىزنىڭ دېگەن ئاشۇ تېررور تەشكىلاتىدىكىلەر تېررورىست دەيمىز، قالغانلارنى دېيەلمەيمىز دەپ، خىتايغا ئاشۇ ئۇچۇرنى، ئاشۇ سىياسىتىنى بىلدۈرۈش ئۈچۈن بارغان. ئەمما خىتاي كۆزىنى يۇمۇپ، جىم تۇرۇۋالدى، باشقىچە بولۇۋالدى. يەنى ئامېرىكا ئاشۇ يېڭى باشلىغان ۋاقتىدىلا بۇنىڭ بىر خاتا سىياسەت بولۇپ قاپتۇ دېگەننىمۇ چۈشىنىپ يەتكەن بولدى. ئەمدى بۇ داۋانىڭكى يولىدا بىر مۇسبەت بىر تەرەققىيات دەپ كۆرسەك بولىدۇ. ئۆز ئالدىغا يوغان بىر ئىشنى ئۆزگەرتىش ياكى داۋاغا بىر چوڭ بىر ئۆزگەرتىش يارىتىش جەھەتتە بىر ئۇنچىلىك بىر كۈچ يوق. مەن ئاشۇنداق ئويلىدىم ۋە بۇنىڭ بىلەن مۇناسىۋەتلىك يەنە ئەبەي دېيىلگەندەك باشقا دەۋلەتلەرمۇ مۇشۇ قارارنى ئەتكەس قىلسا، ئېلىپ تاشلىسا، بىرلەشكەن دەۋلەتلەر تەشكىلاتىنىڭ تىزىملىقتىنمۇ چىقىرىۋەتسە، ئۇ ۋاقتىدا بەلكى تېخىمۇ بىر ئۈنۈملۈك بولىدۇ داۋا ئۈچۈن دەپ ئويلايمەن. مەنمۇ بىر نەرسە قوشۇمچە قىلاي-دە، بۇ مەسىلىگە قارىغان چاغدا پەقەت ھېلىقى بۇنى ھېلىقى كونسپىرسى دەيمىزغۇ، شۇ كۆرۈنمەيدىغان قارا يېرىگە دىققەت قىلماي، كۆرۈلۈۋاتقان نەرسىلەرگە دىققەت قىلساق ياخشى دەيمەن. بۇ پۈتۈن دۇنياغىمۇ دېيىلىۋاتىدۇ بۇ گەپلەر. بۇ يول ئېچىلدى ئەمدى. باشقا دۆلەتلەر نېمە ئىش قىلىدۇ؟ بۇ پوزىتسىيەگە ئوچۇق پوزىتسىيە بىلدۈرمىگەن دۆلەتلەر نېمە ئىش قىلىدۇ؟ ئۆتكەن يىل 9-ئايدا پومپېيو يىغىن ئېچىپ نيۇ يوركتا ئوتتۇرا ئاسىيانىڭ لىدەرلىرىگە، بۇ ئوتتۇرا ئاسىيادىن كەلگەن ۋەكىللەرگە ئۇيغۇرلارنىڭ ئېزىلىشى خىتاينىڭكى دېگىنىدەك تېررورىزم سەۋەبىدىن ئەمەس. تېررورىزم بىلەن ھېچ ئالاقىسى يوق. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئامېرىكىنىڭكى مۇئاۋىن تاشقى ئىشلار مىنىستىرى ۋە خەلقئارا دىنىي ھەرىكەتكە مەسئۇل ئەلچىسى ۋاشىنگتون پوستتا ئوبزور ئېلان قىلىپ، ئىنگلىزچە دېدى، "It has nothing to do with terrorism." تېررورىزم بىلەن ھېچ ئالاقىسى يوق دەپ. ئەمدى بۇ نەرسىلەرنى ھېلىقى مۇنداق چاغدا، باشتىلا ھازىر دوكتور ئەركىن ئەكرەم دېدى، يەنە بىر نەرسە ئېسىمگە كېلىپ قالدى. بۇ جورج بۇش شاڭخەيگە بارغان چاغدا خۇجىنتاۋغا دېگەن. بۇ بىزنىڭ بۇ قارارىمىزنى ئۇيغۇرلارنى ئېزىدىغان ۋاسىتە قىلماڭلار دەپ ئاڭلىمىدى. خوش. خىتاي ئاشۇ نەق بىزنىڭ پىلانىدىكىدەك، ئۇنى مۇشۇ بانا قىلىپ ئۇيغۇرلارنى يوقىتىدىغان بىر ئۇزۇن يوللۇق، ئۇزۇن مۇساپىلىك پىلان تۈزىدىغانغا، بولۇپمۇ خەلقئارا جامائەتچىلىكنى ھۆكۈمران قىلىدىغان بىر ۋاسىتە بار. كۆپ رەھمەت. ئەمدى ھەقىقەتەن، بۇنىڭدىن كېيىن سىز دېگەندەك، ھەر ئىككىيلەڭلار دېگەندەك، باشقا دۆلەتلەرنىڭكىمۇ بىر قەدەم ئېلىشىغا، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى باشتا بولۇش بىلەن، سەۋەب بولۇشىنى، تۈرتكە بولۇشىنى ئۈمىد قىلىمىز، ئەلۋەتتە. نۇرى ئەپەندىم، ئەمدى مۇشۇ، بۇ قارار، يەنە مۇشۇ قارار ئۈستىدە تۇرۇۋاتىمىز. مەيلى بۇ تەشكىلات شەرقىي تۈركىستان ئىسلام ھەرىكىتى تەشكىلاتى، چوڭ بولسۇن، كىچىك بولسۇن، نەدە بولسا بولسۇن، مۇشۇ تەشكىلاتنىڭ ئۆزى ئۈچۈن، بۇ تەشكىلات ئۈچۈن نېمىدىن دېرەك بېرىدۇ؟ ئۇ تەشكىلات ئۈچۈن بىر ياخشى ئىش، ئۇ تەشكىلات مەۋجۇت دېگەن، مەن ئۇنداق بىر تەشكىلاتنى بار دەپمۇ بىلمەيمەن، ئۇنداق كۆرسەتكۈدەك بىر تەشكىلات بار دەپمۇ ئۇقمايمەن. ئىنگلىزچىدا شۇ ۋاقىتتا فىكتىشىس دېگەن بۇنى ھېكايىدەك بىر تەشكىلات دەپ ئاتىغان. ئۇنىڭ بار يوقلۇقىنى ئۆزىنىڭ، ئەگەر شۇنداق مەۋجۇت بولغان تەشكىلاتنىڭ رەھبەرلىرى بولسا ئۆزلىرى ئېتىراپ قىلسا ياكى ئىنكار قىلسا بولىدۇ. لېكىن مېنىڭ ئەگەر شۇنداق بىر تەشكىلات مەۋجۇت دېگەن تەقدىردىمۇ، شۇنىڭغا باغلانغان ئىنسانلارنىڭ بۇندىن كېيىنكى ھېلىقى ئەيىبلەنگەن، ئەيىبلىنىش سەۋەبىدىن چەكلەنگەن ھەرىكەتلىرى، يۈرۈش تۇرۇشلىرى، سىياسىي پائالىيەتلىرىگە نىسبەتەن قولايلىق تۇغۇلىدۇ دەپ ئويلايمەن. مەسىلەن، مۇشۇ، شۇ قارارنىڭ مەقسىتى بۇ ئىپىئايئېمگە باغلىمىغان بولسىمۇ، بۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ رەئىسى دولقۇن ئەيسانى شۇ ۋاقىت ئېلان قىلغان تېررورىست دەپ ئېلان قىلغانلار شەخسنىڭ بىرى ئىدى. ئەمدى مەسىلەن، دولقۇن ئەيساغا ئوخشاش ئەيىبلەنگەنلەرگە بۇ سىياسىي ھەرىكەت ئۈچۈن ئىجابىي تەسىر كۆرسىتىدىغان بىر يۆنىلىش دەپ كۆرىمەن. خوش، خوش. رەھمەت. دوكتور ئەركىن ئەكرەم، ئەمدى سىزدىن سورىسام، ئەمدى خىتاينىڭ بۇ قارار ئېلان قىلىنىپلا بۈگۈن خىتاي تاشقى ئىشلار مىنىستىرلىكى سۆزچىسى ۋاڭ ۋېنبىن دېگەن چىقىپ بىر مۇنچە گەپلەرنى قىلىپ، بۇ ئېغىر خاتالىق، قايتىش كېرەك، ئاللا-كاللا دەپ بۇنداق سەكرەپ كېتىشنىڭ سەۋەبى نېمە سىزچە؟ چۈنكى ئەڭ باشتا دېگەنتىم، خىتاي بۇ پۈتۈن ئۇيغۇر تەشكىلاتلىرى، شەرقىي تۈركىستان تەشكىلاتلارنىڭ ھەممىسىنى مۇشۇ تەشكىلات نامى بىلەن ئەيىبلىگەندىن كېيىن ۋە دۇنيادا خېلى بىر بازار تاپتى بىر مەزگىلگىچە. ئەمدى بۇ تۈزەلگەندىن كېيىن بازار تاپالمايدىغان بىر ھالغا كېلىدۇ. ئەمدى شەرقىي تۈركىستان داۋاسىنى ۋە شەرقىي تۈركىستان تەشكىلاتلارغا بىر تۇتاش بېسىم ئىشلىتەلمەيدىغان ھالغا كېلىدۇ. خوش. ۋە شۇنداقلا بۇ تەشكىلاتلار بارغانسېرى كۈچلىنىپ، خىتايمۇ مۇشۇ مەسىلىنى ھەل قىلالمايدىغان بىر يەرگە كېلىدۇ. خىتاي 10-20 يىلدىن بېرى مۇشۇ مەسىلە ئۈچۈن ناھايىتى جىق پۇل خەجلىدى. ناھايىتى كۆپ ۋاقىت، ئېنېرگىيەمۇ خەجلىدى. ۋە بۇنىڭ نەتىجىسى چىقمىدى. ۋە نەتىجە تەتۈرگە قاراپ مېڭىۋاتىدۇ. ھەم خەلقئارا ئىنسانلارنىڭكى ئەقلى بىلەن ئويۇن ئوينىدى. ھەمدە شەرقىي تۈركىستانلىقلارنىڭكى قابىلىيىتىنىمۇ كىچىك كۆردى. بۇنىڭدىن كېيىن، بۇنىڭ تەتۈر بولغاندىن كېيىن، ئەمدى خىتاي بۇنىڭدىن كېيىن بۇ ئىشنى ھەل قىلىش قىيىنلىشىدۇ ۋە مۇرەككەپلىشىدۇ. شۇنىڭغا بۇ قىلغان ئىشلىرىمىز ھەممىسى نۆل بولدى. بۇنىڭغا قارىتا ئەمدى قاتتىق گەپ قىلىپ ۋە سەكرەپ كېتىشى نورمال دەپ كۆرىمەن. بۇنىڭدىن كېيىن خىتاي تېخىمۇ سەكرەيدىغان ئىشلار بولىدۇ دەپمۇ ئويلايمەن. بىر نەرسە تەسىر كۆرسەتكەن چاغدا، خوش. مەسىلەن، ئۇيغۇرلار ناھايىتى كەڭ ئىنكاس بار. خىتاي مۇنداق دەپتۇ، ئۇنداق دەپتۇ دەپ. بۇ تەسىر قىلغاننىڭ ئىپادىسى. مەسىلەن، 2-3 يىلدىن بېرى بولۇۋاتقان مۇشۇ خەلقئارا جامائەتچىلىك ئۇيغۇرلار تەنقىد پىكرىنىڭكى تەسىرى نەتىجىسىگە بېلگىيەدىكى ئەلچىسى، ئەنگلىيەدىكى ئەلچىسى، كانادادىكى ئەلچىسى، ئاۋسترالىيەدىكى ئەلچىسى، ۋاشىنگتوندىكى ئەلچىسى توختىماي مەتبۇئاتلارغا چىقىپ، مۇشۇ تېررورىزمنى باھانە قىلىپ، مۇشۇنى قىلىشنىڭ زۆرۈرلۈكىنى، مۇشۇنداق بىر قىرغىنچىلىق سىياسىتىنىڭ زۆرۈرلۈكىنى، ئالدىنى ئالا پولىسلىق قىلىش ئارقىلىق بۇ ۋىرۇسنى يوقىتىش دەپ ئاڭلىتىۋاتقان بىر مەزگىلدە، بۇنداق قارارنىڭ چىقىشىمۇ ئەمدى تەشۋىقاتتىن باشقا، ئۆزىنىڭ ئاشۇ يەردە يۈرگۈزۈۋاتقان سىياسىتىنى داۋام قىلالىشىغىمۇ مەنچە دەز كېتىدىغان بىر ئامىل دەپ كۆرىمەن. بۇ، بولۇپمۇ پومپېيونىڭ يېتەكچىلىكىدە دۇنيا جامائەتچىلىكى يېقىندا ئاسىياغا بېرىپ، يەنە ئۇيغۇرلارنىڭ تەشۋىقاتىنى قىلدى، ھىندونېزىيەدە مەخسۇس مۇشۇ ئۇيغۇرلارنىڭ ئېسىدە قالغۇدەك سۆزلەردە بولدى. ئۇنىڭ ئالدىدا ياۋروپاغا بارغان، ھەتتا ۋاتىكانغا بېرىپ، پوپ بىلەنمۇ مۇشۇ مەسىلىنى سۆزلەشكەن. بۇ ۋاتىكاندا ئۇيغۇرلارنىڭكى مەسىلىسى توغرىسىدا بىر نۇتۇق سۆزلىنىدۇ دەپ كۈتمىگەن. پومپېيو شۇ يەردە ئۇيغۇرلارنى نۇتۇق سۆزلىدى. بۇ ئورتا ئاسىياغا باردى، خەۋىرىڭىز بار. خوش. بۇ ھېلىقى ئامېرىكىنىڭ يېتەكچىلىكىدىكى شۇ يېڭى دەۋر قىرغىنچىلىقىنى توختىتىش سىياسىتى، سىياسىي ھەرىكىتىنىڭ بۇ قارار ئىجابىي رول ئوينايدۇ. بۇ ترامپ ھۆكۈمىتى داۋام قىلامدۇ يا بايدېن ھۆكۈمىتى كېلەمدۇ؟ بۇ ھېلىقى ئامېرىكىنىڭ ئەنگلىيەنىڭ قانۇنى ئەنگلىيەنىڭ يەردىن كۆچۈرۈلۈشى ئەسلىگە قايتۇرغىلى بولىدىغان بىر ئىش ئەمەس. ھەم شۇ مۇنداق جەھەتتىن چاغدا خىتاي ھاكىمىيىتىگە تەشۋىقاتىغا دەز كېتىدىغان ئىش بولغاندىن باشقا، ئاشۇ يەردە يۈرگۈزۈۋاتقان سىياسىتىگىمۇ ئەكس تەسىر كۆرسىتىدىغان بىر ۋەقە. خوش. ئەمدى ھەر ئىككىڭلاردىن بۇ سوئالىم، بىز بۈگۈنكى پروگراممىمىزنىڭ تېمىسىمۇ خىتاينىڭ تېررورلۇققا چېتىش ھىيلىسى بەربات بولدىمۇ دېگەن تۇغامدى. ئەمدى بۇ قارار بىلەن ئەمدى خىتاينىڭكى مەيلى سىرتتىكى تىنچلىق شەكىلدە، دېموكراتىك شەكىلدە پائالىيەت ئېلىپ بېرىۋاتقانلار ئۈچۈن بولسۇن ياكى قوراللىقلار ئۈچۈن بولسۇن ۋە ياكى ھەتتاكى ۋەتەننىڭ ئىچىدە بولۇۋاتقان ئىشلار بىلەن بولسۇن، بارلىق ئىشلارنى ئاتالمىش تېررورلۇققا، تىرناق ئىچىدە، بۇنىڭغا چېتىپ كەلگەن ئەمدى. خىتاينىڭ بۇ تېررورلۇق قالپىقىنى كىيگۈزۈش ھىيلىسى بەربات بولدى دەپ دېسەك بولامدۇ ئەمدى؟ ھەر ئىككىڭلار، نۇرى ئەپەندىم، سىزدىن باشلىساق. ئۇنى ئەمدى ھىيلە مىكىر دەپ تازا نېمە ئەمەس. بۇ بىر باھانىدى. چۈنكى سېنتەبىر ۋەقەسىدىن كېيىن دۇنيا جامائەتچىلىكىدە ئىسلامغا، مۇسۇلمانلارغا نىسبەتەن بىر ۋەھىمە تۇيغۇسى، تەھدىت تۇيغۇسى شەكىللەنگەنلىكتىن، بۇ پۇرسەتپەرەسلىك بىر سىياسىتى. خىتايلار بىلىدۇ. خىتايلار بۇنىڭ پەقەت بىر ۋاسىتىلىق، بىر ئۇسۇللۇقىنى بىلىدۇ. ئۇنىڭدىن كېيىن خىتايلارنىڭكى مۇشۇ ئاتالمىش مۇقىمسىزلىقنىڭمۇ مۇشۇ سەۋەبلەر تۈپەيلىدىن تېخىمۇ جىق مۇقىمسىزلىققا كېلىدىغانلىقىنى بىلىدۇ. لېكىن بۇ يەردىكى مەسىلە ھېلىقى خەلقئارالاشماسلىق كېرەك دەپ تۇرۇپ، ئۆزىنىڭ خەلقئارالاشتۇرۇۋەتكەن. ھازىر ھېلىقى ئىش پاستىسى تۈبنىڭ ئىچىدىن چىقىپ كەتتى، ئۇنى ئىچىگە قايتۇرۇپ قويغىلى بولمايدۇ. شۇنىڭ ئۈچۈن ئەمدى بۇ مەسىلىنى بۇ خىتاي شۇنداق دەمدۇ، بۇنداق دەمدۇ، ھازىر نەرسە ئۇيغۇر قىزىنىڭ قولىدىن ياسىتىۋاتقان نەرسە ماسكىلاردىن تارتىپ. بۇ دۇنيا جامائەتچىلىكى تۈنۈگۈن، يېقىندا بىر يېڭىدىن قىلىنغان بۇ راي تاللاشتا دۇنيا جامائەتچىلىكى ئارىسىدا ھازىر خىتاي ھاكىمىيىتىگە نىسبەتەن، گەرچە خىتاي ھاكىمىيىتى دۇنيانىڭ تەنقىدىگە قۇلاق سالمايۋاتقاندەك قىلغان بىلەن، ھازىر 73 پىرسەنتتىن ئارتۇق دۇنيا جامائەتچىلىكىگە نىسبەتەن، جامائەتچىلىكى خىتاي ھاكىمىيىتىگە نىسبەتەن سەلبىي كۆز قاراشتا. ئەمدى بۇ سەلبىي كۆز قاراشتا بولغاندىن كېيىن، بۇ دۆلەتنىڭ بىر ھاكىمىيەتنىڭ ئىقتىسادىي دەخلى. چۈنكى خىتاي شۇ ئىقتىسادىي كۈچ تەسىرىنى كېڭەيتىۋاتقان بىر ھاكىمىيەت. مەۋجۇدىيىتىنى مۇداپىئە قىلىۋاتقان بىر ھاكىمىيەت. بۇنداق ھاكىمىيەت ئۈچۈن ئىقتىساد ئۆزگەرسە، مەسىلەن، ياۋروپادا ھازىر ئۆزگىرىش كۆرۈۋاتىمىز. ئىتالىيەنىڭ پورتىنى، مەسىلەن، خىتايغا ساتقان پورت. مەسىلەن، سۋېدېندا ھۆكۈمەتتىن قارار چىقىرىپ، 5Gنى چەكلىدى. 83 پىرسەنت سۋېدىش خەلقى خىتايغا نىسبەتەن سەلبىي كۆز قاراش. ئامېرىكىلىقلارنىڭ 70 پىرسەنت. ئەمدى بۇ مۇنداق ئومۇمىي جەھەتتىن قارىغان چاغدا، ئەمدى بۇ خىتاي ھاكىمىيىتىنىڭ دىپلوماتىك جەھەتتىن بولسۇن ياكى ئاجىز دۆلەتلەرنى خېرىدار دۆلەتكە ئايلاندۇرۇش ئارقىلىق ئۇلارنىڭكى ئىچكى تاشقى سىياسىتىگە تەسىر كۆرسىتىش بولسۇن ۋە ئۆزىنىڭكى ھېلىقى شۇ كۇڭزى ئىنستىتۇتى ئارقىلىق ساپ ئىمىج، يۇمشاق ئىمىجنى شەكىللەندۈرۈش ھەرىكىتى بولسۇن، مەنچە مەغلۇبىيەتكە ئۇچرايدۇ. مەن بۇ پەقەت مۇشۇنداق بىر ئېسىللىق، مۇشۇنداق بىر ئۆز-ئۆزىدىكى خاتالىقنى تونۇشىدىغان ئادەم چىقامدۇ؟ ئادەم چىققان چاغدا قايسى يول بىلەن بۇنى تۈزىتىدۇ؟ بۇ نەرسە پەقەت ۋاقىت جاۋاب بېرىدىغان نەرسە. بەلكىم ئۆزگەرمەسلىكى مۇمكىن. تېخىمۇ قانلىق سىياسەت قوللىنىشى مۇمكىن. خوش. تېخىمۇ ئۆچ ئالىدىغان سىياسەت قوللىنىشى مۇمكىن. تېخىمۇ غالجىرلىشىشى مۇمكىن. لېكىن ئۇ ئۇنداق بىر پوزىتسىيەنى تۇتۇش، شۇ ئۆز ئۈمىد قىلىۋاتقان، ئارزۇ قىلىۋاتقان خىتاي ھۆكۈمىتىنىڭكى، خەلقىنىڭ ياكى دۆلىتىنىڭكى ئۇزۇن مۇددەتلىك، ئۇزۇن مۇساپىلىك مەنپەئەتىگە ئۇيغۇن. مەن بۇنى پەقەت بىرىشىگە، ئۇيغۇرچە گەپ بار، ئىنسابىغا باغلىق. ئاشۇنداق كۆرۈش مۇمكىن. مېنىڭ سۆھبەتتىن ئايرىلىش مەجبۇرىيىتى قالدى، كەچۈرىسىلەر. باشقا يەنە بىر سۆھبەتكە قېتىلىشىم كېرەك. ھە، توغرا، ئىككىنچى بىر يىغىنىڭىز بار راست. بولدى، كۆپ رەھمەت، ئۇنداق بولسا سىز يىغىنغا كېچىكىپ قالماڭ، ئاللا رازى بولسۇن. يەنە بىر قېتىم يەنە باشقا سۆھبەتلەردە كۆرۈشكىچە ئامان بولۇڭ ئىنشاللا. كۆپ رەھمەت. رەھمەت. ھۆرمەت، سالام. دوكتور ئەركىن ئەكرەم، سىز بىلەن باشلايلى. ئوخشاش سوئالغا بىراز پىكرىڭىز بار قاچان؟ نۇرى ياخشى دېدى، مېنىڭكى پىكرىممۇ ئوخشاش ئەمدى نۇرى. خوش. بۇنىڭدىن كېيىن بۇ مەسىلە، ئەبەي مەن دېگەندەك، بىزنىڭكى داۋانىڭكى يۈرۈشىگە ۋە خەلقئارادا نامىنى تۈزىتىش جەھەتتە بىر پايدىسى بولىدۇ. ئەمما بۇ نۇرغۇن دۆلەتلەر مۇشۇ مەسىلىگە توغرا قارىغان تەقدىردە تېخىمۇ بىر قوشۇمچە پايدىسى بولىدۇ. ئەمما بۇنىڭدىن كېيىنكى يولنى توساشمۇ توسىيالمايدىغان بىر مەسىلە بولۇپ قالدى. مەنچە كېيىنكى زامانلاردا ھەممىسى، ھەممە دۆلەت مۇشۇ مەسىلىنى باشقىچە قارايدۇ دەپ ئويلايمەن. كېيىنكى 2 يىلدىكى بۇ تىرىشچانلىقلار بىلەن ۋە شەرقىي تۈركىستان مەسىلىسىنى خەلقئاراۋىلىشىش بىلەن بۇ مەسىلىلەر بىر مەزگىلدىن كېيىن كىچىك مەسىلىگە ئايلىنىدۇ دەپ ئويلايمەن. شۇڭا ئەمما مۇشۇ دەۋردە، مۇشۇ كۈنلەردە بىر ئەھمىيىتى باردۇر. ئەمما كېيىنكى زامانلاردا بۇنىڭدىنمۇ چوڭ ئىشلار تېخى ئالدىمىزدا كۈتۈلۈۋاتىدۇ. ئۇ ئىشلار ئوتتۇرىغا چىققان ۋاقتىدا ما ئىشلار بىلەن بىرلىكتە داۋانىڭ ئىلگىرىلەش جەھەتتە بىر تۆھپىسى بولىدۇ. يەنى نۇرغۇن تۆھپىلەرنىڭكى بىرى دەپ كۆرسەك بولىدۇ ئەمدى. خوش، خوش. كۆپ رەھمەت. ئەمدى دوكتور، ئەمدى سىز نۇرغۇن لېكسىيەلىرىڭىزدە بۇندىن بۇرۇنمۇ بىزگە تونۇشلۇق ئەمدى بىز سۆھبەتلەردىمۇ جىق سۆھبەت قىلدۇق سىز بىلەن. ئەمدى بىر ئىشغال قىلىنغان بىزدەك بىر خەلقنىڭكى مەيلى سىياسىي جەھەتتىن بولسۇن، ئەمدى خەلقئارالىق قانۇندا ھەر قانداق ھەرىكەت، ئۇنىڭ ئىچىدە قوراللىق ھەرىكەت بىرگە بولۇش بىلەن بىرگە، ئۆزىنىڭكى زېمىنىنى قۇتقۇزۇش ئۈچۈن يا مۇستەقىللىقىغا ئېرىشىش ئۈچۈن ھەر قانداق ئىشلارنى قىلىشى يوللۇق ئىكەنلىكىنى دەپ كەلگەنتىڭىز ئەمدى. ئەمدى بۇ قارار شەرقىي تۈركىستانلىقلارنىڭكى مۇشۇ ھەر تۈرلۈك ھەرىكەت قىلىشىغا يېشىل چىراغ يېقىپ بەرگەنلىكمۇ ئەمدى بىر جەھەتتىن؟ يەنە بىر جەھەتتىن ئەمدى، مەسىلەن، بۈگۈن دۇنيانىڭ كۆپىنچە يەرلىرىدە ھەممىسىدە تىنچلىق بىلەن مۇشۇ دېموكراتىك ئۇسۇلدا داۋانى ئېلىپ بېرىۋاتىدۇ تەشكىلاتلىرىمىز. ھەم بۇلارغا مەسىلەنگە بۈگۈن دۇنيا خىتاي ئەڭ كۈچلۈك نۇرغۇنلىغان يالغان دەلىل-ئىسپاتلار بىلەن دۇنيانىڭ كۆزىنى ئالداپ، نۇرغۇن ساختا دەلىل-ئىسپاتلارنى ئويدۇرۇپ، نۇرغۇن دۆلەتلەرنى ئىشەندۈرۈۋەتتى بۇنىڭغا ئەمدى. ئاشۇنداق قىلىپ دۇنيادا بىر قاپقارا بىر جىن ئالۋاستى قىلىپ كۆرسىتىلگەن بىر تەشكىلات بۈگۈن دۇنيانىڭ ئەڭ كۈچلۈك دۆلىتى ئامېرىكا تەرىپىدىن چىقىرىۋېتىلگەن بولسا، بۇ ھەم شەرقىي تۈركىستانلىقلار ئۈچۈن، شەرقىي تۈركىستان دەۋاسى قىلىۋاتقانلار ئۈچۈن، يەنە بىر ھېسابتا، يەنى قوراللىق ھەرىكەتمۇ قىلىشىڭ كېرەك دېگەن بىر ئىشارەتتىنمۇ دېرەك بېرەمدۇ؟ قىلساڭ، سېنىڭ يوللۇق قىلىشىڭ پەقەتلا گەپلا قىلىپ ئولتۇرماي، بۇ ھەرىكەتنى قىلساڭ بىز قوللايمىز دېگەندىنمۇ ئىشارەت، بېشارەت بېرەمدۇ بۇ نەرسىلەر؟ مەنچە بەرمەيدۇ. چۈنكى ئەبەي دېگەندەك، بۇ قوراللىق ئىشلارنى باشلاش ئۈچۈن چوقۇم ئەبەي دېگەندەك شەرقىي تۈركىستاننىڭ بىر مۇستەملىكە رايون بولغانلىقىنى ئىسپات قىلىش لازىم. ھەم ئىلمىي جەھەتتىن، ھەم سىياسىي قارار جەھەتتىن، ھەتتا مۇشۇ قانۇن جەھەتتىن ئېلىنىش لازىم. ئۇ ئېلىنغان تەقدىردە ئۇنىڭدىن كېيىن قىلغىلى بولىدۇ. ئەمما ھازىر بۇ قارار بىلەن ئامېرىكىنىڭكى يالغۇز تەرەپتىكى بىر قارار بىلەن پۈتۈن لامپىلار ھەممىسى يېشىلغا يانمايدۇ دەپ ئويلايمەن. ئۇ پۈتۈن نېمە ئىش قىلساق قىلايلى دەيدىغان ماناغىمۇ كەلمەيدۇ. خوش. ئەبەيمۇ دەپ ئۆتتۈم، بۇ بەزى دەۋلەتلەر تېخى بۇ خىتاينىڭكى بۇ دېگەنلىرىنى قوبۇل قىلىدۇ، توغرا دەپ بىلىدۇ ئەمدى. بۇنىڭغا بىر جەريان كېتىدۇ، ۋاقىت كېتىدۇ، بىر مەزگىل كېتىدۇ، ئۇلارنى چۈشەندۈرۈپ، ئۇلارنىڭ چۈشەنچىسىنى ۋە قارارلىرىنى ئۆزگەرتىش ئۈچۈن. ھەمدە بىرلەشكەن دەۋلەتلەر تەرەپتىنمۇ چىقىرىۋېتىش لازىم. بۇلار چىقىپ بولغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن ئاسانلىشىدۇ. پەقەت بۇ چىقىرىۋېتىشنىڭ، ئاشۇ نۇرغۇن يەردىن چىقىرىۋېتىشنىڭكى باشلىنىشىمۇ بەلكى باشلىنىشىدۇر. ۋە بۇنىڭ بىلەن بىرلىكتە بەلكى قالغان دەۋلەتلەرمۇ مەسىلىنى ياخشى تونۇپ بىلىپ، ئۇنىڭدىن كېيىن ئۆزىنىڭ دەۋلەتنىڭكى تىزىملىقتىنمۇ چىقىرىۋېتىشى مۇمكىن. ئانىڭدىن كېيىن خەلقئارا ساقچى ئىدارىسى، يەنى ئىنتېرپولدىمۇ نۇرغۇن ئۇيغۇرلارنىڭ تىزىملىقى بار، ئۇلارنىمۇ چىقىرىۋېتىش لازىم. دېگەندەك نۇرغۇن تېخى قىلىدىغان ئىشلار بار. خوش. ھەمەن تۈگەپ كەتمەيدۇ ئەمدى بۇ، ھەمەنلا بۇ يول ئېچىلىپ كەتمەيدۇ. خوش، خوش. كۆپ رەھمەت، ھەقىقەتەن دېگىنىڭىزدەك، ئۇنداقتا ئۆتكەندە تىلغا ئېلىنغان مۇشۇ ئامېرىكا كونگرېستا شەرقىي تۈركىستاننىڭ ئىشغال قىلىنغان زېمىن ئىكەنلىكىنى ئېتىراپ قىلىش قانۇن لايىھەسى سۇنۇلۇش مەسىلىسى تىلغا ئېلىنغانتى. بۇنىڭكى ئۆتۈشى جىددىي بىر چوڭ مەسىلىلەرنىڭ ئالدىنى ئاچىدۇ دېگەن گەپتە ئەمدى. ئىنشائاللا تېز پۇرسەتتە بۇ ئېچىلىشىنى ئۈمىد قىلايلى. ئەمدى مۇشۇ بۈگۈنكى تېمىمىزغا، دېيىشكەن تېمىغا مۇناسىۋەتسىز بولسىمۇ، ئەمدى نۇرغۇن ئۇيغۇر خەلقىنى تۈركىيەدە بۇرۇن مۇشۇ خىتاينىڭكى خىتايغا جاسۇسلۇق قىلىشقا مەجبۇرلانغانلىقى تىلغا ئېلىنىپ، جەزىرە قاتارلىق چوڭ قاناللارغا گۇۋاھلىق بەرگەن بۇ يۈسۈپجاننىڭكى ئىستانبۇلدا سۇيىقەستكە ئۇچراش ۋەقەسى ئۇيغۇرلاردا تۈركىيەدە جىددىي بىر ئەندىشە پەيدا قىلدى. بۈگۈنكى ئەڭ ئاخىرقى ئۇچۇردا بۇ بالىنىڭ ئەمدى شۇ ئومۇرتقىسىغا ئوق تېگىپ كەتكەنلىكى ئۈچۈن ھەم بۇ باشنىڭ تۆۋەن تەرىپىنىڭ ھېچبىرسى ئىشلىمەيۋاتقانلىقىدىن ئىبارەت، ئىشلىمەسلىكى مۇمكىن، پالەچ بولۇشى مۇمكىن دېگەندەك بىر خىل قايغۇلۇق خەۋەرنى ئالغان بولدۇق بۈگۈن چۈشتىن كېيىن. سىز بۇ سۇيىقەست ۋەقەسىنىڭ ئىجرا قىلىنىشىنى قانداق ئوقۇدىڭىز، يەنى قانداق قارايسىز بۇنىڭغا؟ ئەمدى بۇ سۇيىقەست مەسىلىسىنىڭ ئارقا پىلاندا كىم بار، كىم يوق، ئۇنى ياخشى بىلمەيمەن ئەمدى. خوش. ھازىرقى خەۋەرلەردىمۇ تېخى ئېنىق ئەمەس. ئەمدى تۈركىيە ساقچى ئىدارىسى بۇنى تەكشۈرۈپ، ئېنىقلاپ، ئاخىرى بۇ جىنايەتچىنى تاپقان تەقدىردىكى، جىنايەتچىنىڭكى ئارقىسىدا تۇرغان كىشى ۋە كىشىلەرنى تاپقان تەقدىردە، ئۇنىڭدىن كېيىن بىر باھالاش ياكى بىر مۇ يەردە بىر ئانالىز قىلىشنىڭ ئىمكانى بولىدۇ. ھازىر ئەمدى بۇنى ياخشى بىلمەيمىز. خىلمۇ خىل گەپلەر بار. خىتاي قىلدى دەيدۇ. مۇشۇ خىتاي قىلغان تەقدىردە، تەبىئىيكى، خىتاي بۇ يەردە قول سالدى ماناسىغا كېلىدۇ. ئەمدى بۇنىڭغا تۈركىيە ھۆكۈمىتىمۇ قاراپ تۇرمايدۇ. ئەگەر راستلا خىتاي دەۋلىتى تەرەپتىن بۇنى قىلغان بولسا، تۈركىيە ۋاقتىدا دەۋلەتنىڭكى، ئۆزىنىڭ دەۋلەتنىڭ ئىگىلىك ھوقۇقىنى قوغداپ قېلىش بولسىمۇ، بۇ ئىشنى ئەمدى ئالدىنى ئېلىشقا تىرىشىدۇ ئەمدى. باشقا بىرلىرى بولغان بولسا، باشقا سەۋەبلەردىن بولغان بولسا، ئۇ ۋاقتىدا ئەمدى شۇ ساقچى ئىدارىسىنىڭكى راپورىغا قارايمىز ئەمدى. شۇ ۋاقتىدا ئۇنىڭدىن كېيىن بىر ئېنىق جاۋابنى تاپقىلى بولىدۇ ئەمدى. خوش. كۆپ رەھمەت. ئاخىرىدىكى بىر سوئال بىلەن تۈگىتەيلى ئۇنداقتا. ئامېرىكىدا رەئىس ئالمىشىدىغان بىر سايلام ئۆتكۈزۈلدى 3-نويابىر كۈنى. تېخىچە ھازىرغىچە سانىلىۋاتىدۇ دەۋاتىدۇ، تېخى ئەمدى شۇ زىل شەكىلدە داۋام قىلىۋاتىدۇ ئەمدى. بىز ئەمدى بۇنىڭ كىمنىڭ سايلىنىشى، ئۇ بۇ مەسىلىلەردە بۇرۇن مەسىلەنگە جىق سۆھبەتلەرنى قىلغان بولدۇق، ئەمدى قانداق تەسىر بولدى دېگەندەك. بۈگۈن مەسىلەن دەيلى، تۈركىيە ئاخباراتلىرىدىن بايدېن چىقىپ قېلىشى ئېھتىمالى زور دەپ دېيىلىۋاتىدۇ ئەمدى. بايدېن غەلىبە قىلغان تەقدىردە خىتاي سىياسىتى ۋە ئۇيغۇرلارنى قوللاش سىياسىتى ئامېرىكىدا زور بىر پەرق، ئۆزگىرىش بولامدۇ سىزچە؟ مەنچە ماھىيەت جەھەتتىن ئۆزگىرىش بولمايدۇ. چۈنكى خىتاي-ئامېرىكا مۇناسىۋىتى بۇ نورمال بىز بىلگەندەك بىر جېدەل قىلىۋاتقان دۆلەتلەرنىڭكى ماھىيىتىندە ئەمەس. بۇلارنىڭكى جېدىلى ئەسلىندە مەۋجۇت بولغان بىر ھېگېمونىيە كۈچكە يېڭى يۈكسەلگەن كۈچنىڭ مەيدان ئوقۇشى. ۋە شۇنداقلا ئىككى دۆلەتنىڭكى قۇرۇلما خاراكتېرلىك ئۇرۇشى. يەنى ئىككى دۆلەتنىڭكى دۆلەت باشقۇرۇش سىستېمىدىن، تۈزۈمىدىن قۇرۇلمىسىغىچە ھەر جەھەتتىن ئوخشىمايدىغان ئىككى كۈچ. ۋە بۇ ئىككى كۈچ ئۆزىنىڭكى ئىدىيەسىنى، ئۆزىنىڭكى قىممەت قاراشلىرىنى ۋە ئۆزىنىڭكى دۇنيادىكى بۇ تۈزۈم، خەلقئارا تۈزۈم ۋە خەلقئارا سىستېمىنى تەكىتلەپ ۋە بۇنى ئوتتۇرىغا قويۇشقا تىرىشىۋاتىدۇ. شۇنىڭغا بۇلاردا قۇرۇلما ئۇرۇشى باشقا، سىستېملىك ئۇرۇشمۇ بار بۇ يەردە. شۇنىڭغا بۇ ئىككى دۆلەتنىڭكى جېدىلى تۈگىمەيدۇ دېمەكچى. بۇ ھازىر كۆرۈنگەن تىجارىي ئۇرۇشى، ئىقتىسادىي ۋە ماۋۇ تېخنولوگىيە ئۇرۇشى دېگەن نەرسىلەر بۇ ئەبە مەن دېگەن ماھىيەتنىڭ سىرت كۆرۈنۈشىدۇر. ئەمدى ئىككى پارتىيىنىڭكى ئۇسلۇبى ئوخشىمايدۇ يالغۇز. ماۋۇ ھازىرقى بايدېننىڭكى ھۆكۈمىتى، نېمە، پارتىيىسى بولسا، خىتايدەك بىر دۆلەتنى خەلقئارا تۈزۈمگە، سىستېمىگە ئەكىرىپ تۇرۇپ، ئۇنى ماقۇل قىلغۇزۇش دەيدۇ. ما جۇمھۇرىيەتچىلەرنىڭكى ترامپ ھۆكۈمىتىگە قارايدىغان بولساق، بۇلار بەرىبىر بۇ كىرمەيدۇ بۇ سىستېمىگە، تۈزۈمگە. ئۇنىڭدىن قارىغاندا ئۇنىڭغا بېسىم ئىشلىتىپ ماقۇل دېگۈزۈش لازىم. شۇ ئۇسلۇب جەھەتتىن ئوخشىمايدۇ. ئەمما ئىككى دۆلەتنىڭكى بۇ جېدىلى خېلى بىر مەزگىلگىچە داۋام قىلىدۇ. ھە، چوڭ بىر جەڭگە ئايلىنامدۇ، ئۇنى دېيىش قىيىن ھازىر. چۈنكى ھەر ئىككى دۆلەت بۇنداق چوڭ جەڭگە تەييار ئەمەس. ئەمما تەييارلىقىنى قىلىۋاتىدۇ. ناۋادا بولۇپ قالسا قانداق قىلىمىز دەيدىغان. ئۇنىڭدىن كېيىن ئامېرىكا خىتاينىڭ ئارىسىدا مۇشۇ چوڭ جەڭگە سەۋەب بولۇپ قالىدىغان بەزى نېمىلەر بار، ئامىللار بار. مىسالغا، جەنۇبىي خىتاي دېڭىزىدا بىر جەڭ بولۇپ قالسا، چوڭ جەڭنى يارىتامدۇ؟ مىسالغا، تايۋان مەسىلىسى. خىتاي تايۋانغا ھۇجۇم قىلىپ قالسا، ئامېرىكا قانداق قىلىدۇ؟ 1979دا 4-ئايدا مەجلىستە چىقارغان بىر قانۇن بار. تايۋان بىلەن مۇناسىۋەتلەر، نېمە، قانۇنى دەيدىغان. بۇ قانۇندا ئەمدى تايۋاننىڭكى خەۋپسىزلىكىگە ئامېرىكا ياردەم قىلىدۇ دەيدىغان گەپ بار. مۇشۇلار ئەگەردە چوڭ جەڭگە سەۋەب بولمىسا، چوڭ جەڭ بولمايدۇ، ئەمما كىچىك جەڭلەر، كىچىك ئۇرۇشلار، خىلمۇ خىل ساھەلەردىكى تىركىنىشلەر ۋە مۇناسىۋەتلەر يىرىك بولۇشىغا سەۋەب بولىدۇ. ئەمما يىرىك بولۇپ بىر يەرگە كەلگەن چاغدا توختاپ تۇرۇپ، بۇ يىرىك بولۇۋەرسە بولمايدىكەن دەپ، يەنە سۆزلىشىپ، يەنە بىر مەزگىل ياخشى بولۇپ، شۇنىڭ بىلەن يەنە تىركىشىپ، يەنە يىرىكلىشىپ، يەنە، نېمە، تۈزۈلۈپ، مۇشۇنداق داۋام قىلىدىغان بىر جەرياننى كۆرۈۋاتىمەن. شۇنىڭغا بايدېن چىقىپ قالسىمۇ، خىتايغا بەلكى بېسىم سىياسەتنى ئازالسىمۇ، ئەمما خەلقئارا تۈزۈم، خەلقئارا قانۇن، خەلقئارا بۇ مەيلى تىجارەت قانۇن بولسۇن، ئىنسان ھەقلىرى بولسۇن ۋە قالغان ساھەدىكى قانۇن بولسۇن، بۇنىڭغا بويسۇنسۇن، بۇنىڭغا بېقىنسۇن. دەيدىغاننى دەيدۇ دەپ ئويلايمەن. ئۇنىڭدىن كېيىن بۇ ئىنسان ھەقلىرى جەھەتتىمۇ بەلكى خىتاينى بېسىم ئىشلىتىشنى داۋام قىلىدۇ دەپ ئويلايمەن. ئەمدى خىتاينى تېرىكتۈرمەي، ئاستا-ئاستا مۇشۇ خەلقئارا تۈزۈمگە ئەكىرىۋالايلى دېگەن بىر چۈشەنچە بولغاچقا، ئۇيغۇر مەسىلىسىندە ماۋۇ ترامپ ھۆكۈمىتىدەك مانداق بىر قاتتىق يۇمشاق بىلەن ئايرىيدىغان بولساق، بىراز يۇمشاق بولىدۇ. ئەمما ئۇيغۇر مەسىلىسى يوقاپ كەتمەيدۇ. يەنە داۋام قىلىدۇ. ئەمما ئامېرىكىنىڭكى سىياسىتى ھەر دائىم بىر خىل بولمايدۇ. مىسالغا، بىر پارتىيە كېلىدۇ، بىر پارتىيە چىقىدۇ. ھەتتا ئوخشاش بىر پارتىيىنىڭكى ئىككى قېتىملىق ھاكىمىيەتنى باشقۇرۇش جەريانىدىمۇ ئۆزگىرىشلەر بار. مىسالغا دەيلى، 1990لەردە كلىنتون ھۆكۈمىتى بارتى. باشتا چىققاندا باغدادتىن بېيجىڭغىچە پۈتۈن مۇشۇ دىكتاتورلارنى ھەممىنى يوقىتىمەن دېگەن. ۋە بىرىنچى قېتىمقى باشقۇرۇش جەريانىدا خىتاي بىلەن خېلى بىر نېمە بولۇپ قالدى، مۇناسىۋەتلەر يىرىكلىشىپ قالدى. 1995-96دا تايۋان كىرىزى چىققان ۋاقتىدا ئىككى دۆلەت خۇددى جەڭ ئاچىدىغاندەكلا بولۇپ قالدى، مىسال. ئەمما ئىككىنچى قېتىمدا خىتاي بىلەن دوست بولدى ۋە ئىستراتېگىيە ھەمكارلىق مۇناسىۋىتىنى قۇرۇپ چىقتى. خوش. شۇنىڭغا ئوخشاش، ماۋۇ جورج بۇشنىڭكى ۋاقتىدىمۇ شۇنداق. بىرىنچى قېتىم باشقۇرۇش جەريانىدا خىتاي بىلەن خېلى ئوبدان ئېچىشتى. 11 سېنتەبىر باشلاپ كەتكەندىن كېيىن سىياسىتى ئۆزگەردى ۋە ئىككىنچى قېتىم باشقۇرۇش جەريانىدا خىتاي بىلەن بىر يېقىن، بەكمۇ يېقىنلىق مۇناسىۋىتى بولمىسىمۇ، ئەمما خىتاينى بىر ئىستراتېگىيەلىك بىر رەقىب دەپ كۆردى. جورج بۇشنىڭ دۆنەمدە. ئەمما بۇ تېررور بىلەن كۈرەش قىلىمىز دەپ، كۈچنى ئۇ تەرەپكە سەرپ قىلغاندىن كېيىن، خىتاينىڭكى يېڭىدىن كۈچ قازىنىش ۋە دۇنيادا بازار تېپىپ كېتىشىگىمۇ سەۋەب بولدى. يەنى خىتايغا بىر ئىمكان يارىتىپ بەردى. خوش، خوش. شۇنىڭغا ئوخشاش، يەنى ئامېرىكىدىمۇ بىر ئوخشاش بىر ھاكىمىيەت باشتىكى مانداق بىر، بەلكى كېيىنگە بېرىپ ئانداق بىر سىياسەتمۇ ئېلىپ بېرىشى مۇمكىن. بۇ بىر سىياسەت. سىياسەت مۇشۇنداق بولىدۇ. خوش. مۇشۇنداق ئۆزگەرچانلىق بولىدۇ. داۋاملىق سېكۇنتنىڭ ئىچىدىمۇ ئۆزگىرىدىغان ئەھۋاللار بار. شۇنىڭغا مەنچە داۋا ئومۇمىي جەھەتتىن بەك نېمە، جىق توساقلىققا ئۇچرىمايدۇ، ئەمما شۇ ئامېرىكىنىڭكى دۆلەت باشلىقىنىڭ ئىشلەتكەن ئۇسلۇبىغا قاراپ، بىراز ئۆزگىرىش بولۇپ قالىدۇ. ئەمما بۇمۇ ئۇيغۇر تەشكىلاتىنىڭكى قابىلىيىتىنى، كۈچىنى سىنايدىغان بىر دەۋر. يەنى سەن قانچىلىك كۈچ بىلەن، قانچىلىك ئەقىل بىلەن، قانچىلىك بىلىم بىلەن خەلقئارادا پائالىيەت ئېلىپ بارالايسەن دېگەن مەسىلىمۇ بار بۇ يەردە. شۇنىڭغا تەشكىلاتلارنىڭكى تېخىمۇ تىرىشچانلىق بىلەن، تېخىمۇ ئىلمىي بىلەن، تېخىمۇ ئۇستىلىق بىلەن، ھۈنەركارلىق بىلەن بۇ ئىشنى ئېلىپ بارىدىغان دەۋر باشلىدى ۋە باشلاپ كەتتى. شۇنىڭغا يالغۇزلا ئامېرىكىغا قاراپ قېلىشمۇ توغرا ئەمەس. ياۋروپادىمۇ بىر دولقۇننى يارىتىش لازىم. مۇسۇلمان دۆلەتلىرىدىمۇ بۇ ئوخشاش ئەھۋالنى يارىتىش لازىم. ھەتتا بىزنىڭكى قېرىنداش بولغان ئوتتۇرا ئاسىيادىكى دۆلەتلەردىمۇ، ئەشەدىمۇ يارىتىش لازىم. شۇنىڭغا بىرلا ئامېرىكا ئەمەس، پۈتۈن دۇنيادا يېيىلىپ ئېچىلىش ۋاقتى كەلدى ئەمدى. بۇ بولسا مۇشۇ تەشكىلاتلارنىڭكى كۈچى، قابىلىيىتىگە باغلىق ئەمدى. ھەقىقەتەن كۆپتىن كۆپ رەھمەت، ئاللا رازى بولسۇن. دېگىنىڭىزدەك، ئالدىمىزدىكى كۈنلەردە بارلىق تەشكىلاتلىرىمىز تېخىمۇ بەك كۈچىنى كۈچكە قوشۇپ، بىر-بىرىنى كۈچلەندۈرۈپ، جىددىي شەكىلدە ھەرىكەت قىلىدىغان دەۋر كەلدى، ئۆتۈپ كەتتى دېدىڭىز. ئىنشائاللا، تېخىمۇ گۈزەل، خەيرلىك خەۋەرلەرنى بۇ ئېكراندىن بېرىشنى ئۈمىد قىلىمىز ئالدىمىزدىكى كۈنلەردىمۇ. كۆپتىن كۆپ رەھمەت، مۇشۇ كەچ بولغاندا ۋاقتىڭىزنى چىقىرىپ زىيارىتىمىزنى قوبۇل قىلغانلىقىڭىز ئۈچۈن ئاللا رازى بولسۇن. مەنمۇ رەھمەت ئېيتىمەن. ئاللا سىلەردىنمۇ رازى بولسۇن. رەھمەت، رەھمەت، ئاللا رازى بولسۇن. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، شۇنداق قىلىپ ۋەقە ۋە مۇلاھىزە پروگراممىمىزنىڭ 11-سانى مۇشۇ يەردە ئاخىرلاشتى. بىراز ۋاقتىمىزنى ئاشۇرۇۋەتتۇق، ئەمما لېكىن ناھايىتى گۈزەل بىر سۆھبەت بولدى دەپ قارايمەن. بەزى سوئاللىرىڭلار، مەسىلەن، شەۋكەت ئەپەندىمنىڭكى سوئالىنى مەن بىراز بۇرۇن سوراپ بولغانلىقىم ئۈچۈن بۇنىڭغا جاۋاب بېرىلدى. بەزى سوئاللارنى سوراپ بولالمىدۇق، ۋاقىت، تېما سىرتىدا بولغانلىقى ئۈچۈن باشقا پروگراممىلاردا ئىنشائاللا جاۋاب بېرىشكە تىرىشىمىز. ئالدىمىزدىكى كۈنلەردە باشقا بىر ۋەقە ۋە مۇلاھىزە سانىنىڭكى 12-سانىدا باشقا بىر تېمىدا كۆرۈشكىچە ئامان بولغايسىلەر. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى تائالا ۋە بەرىكاتۇھ.